Yasmin, just checking. Can you still hear me? Yes, I can. Yes, yes, Matthias, we can. السلام عليكم، يعطيكم العافية. وعليكم السلام. ومتى هنبلش؟ احنا هنبدأ حالا عامة. يعني احنا كنت في انتظار انه صباح الخير جميعا اول حاجة. احنا بس كنت في انتظار انه اتأكد ان كل الناس اللي كانت عاملة registration كله بيدخل، بس اظن ان احنا نكتفي بالانتظار وهم يدخلوا معانا once ان هم جم هندخلهم على طول. ف
فخلينا نبدأ زي ما كان موجود في الأجندة. إحنا هنبتدي ب يعني شوية كي نوتس كده من الجهات المختلفة، وبعد كده هيتفضل الأستاذ ياسر غلاب الكونسلتنت بتاعنا إن هو يقدم لنا برزنتيشن على الموضوع بتاع النهاردة. كمان أستاذ محمد أبو سعود من الأردن هيتفضل بإعطائنا شوية examples من السوق الأردني، باعتبار أن أستاذ ياسر هيبقى أكتر بيركز على global market وكمان يدي examples من السوق المصري. So let me just switch to English to welcome Mr. Matthias Knappe, our program manager for GTECs and Minatecs and in ITC. So the floor is yours, Matthias, to give us the first few words, please. Okay, thank you very much. Good morning, everybody. Thank you, Yasmin. Thank you, Ola, Yasser. Sorry, I can't speak Arab, so I have to speak to you in English. Some of you know me, so I, as Yasmin was mentioning, I'm the program manager for the Global Textiles and Clothing Program, which in the MENA region comprises of four countries, as you know, Egypt and Jordan, but also Morocco and Tunisia. And we have also other projects in Central Asia and Kyrgyzstan and Tajikistan, and we're adding on other countries as well, like Madagascar, for example. And I am the program manager. We also have project managers, as you know, for Jordan, you know all Eman. For Egypt is even myself for the project. And then we have our national project coordinators like Yasmin for Egypt and Ola for Jordan. I just wanted to put into context this workshop today. As you know, with enterprises, we try to do four things, and then we do in all the six countries. So in Jordan as well as in Egypt, that is, we're working with enterprises to help them move up the value chain. So take over responsibilities they have not done yet, like fabric and material sourcing, fabrics and trims, like lean manufacturing, which in Egypt will start tomorrow. We will do product and design development. And we'll also look into digital in ways on digitalize the business. And this seminar falls under this. I will come back in a second on this. Secondly, we also work with enterprise, of course, on social and environmental sustainability aspects. And in Egypt and also in Jordan, we already started doing work on environmental sustainability by helping companies to developing their own approaches towards resource efficiency, waste management, water treatment, and others. Because this is a big, big thing now after COVID, well, after. Hopefully after COVID-19, a big thing in the market that you will have to even adhere more to environmental concerns of consumers. The third component we are working on, and that's the component all the enterprises like most, is linking them to the market. So through trade fairs, to B2B missions, to bringing buyers to the country and all this. And right now it's digital, so it fits into what we are doing today. And actually with Egypt, we have ongoing activities on the digital trade fair sourcing at Magic for the US market, which is ongoing right now. And we have 10 companies that are participating in this virtual trade fair. And I think they can benefit from the seminar to improve further. And maybe they can even come back to us if they're among the audience to give some feedback to Yasser and to the rest of how it's going so far. And then we have a fourth component, which is a small component. We're linking you to finance. We don't provide finance, but we link you to finance institutions because moving up the value chain, starting fabric sourcing, for example, you need trade finance. If you would like to improve on digitization, you probably need to invest in something. If you would like to improve an environmental aspect, you will also need to invest in upgrading your factories, most likely. So we'll also bring working on
bringing you closer together with the financing institutions that have preferential rates. But coming back now to this seminar, digitization. This is, as I mentioned, a very important aspect. It's not only about selling now digitally via e-commerce or virtual trade fairs. It's much more than that. No, it's really looking into the entire operations and how to see how can we, or how can you as enterprises find ways to automate and digitize this. So sometimes you find the word digitization and digitalization. At least with regard to the market we're working in the US, which is your market, digitization often refers to the process of design and then bringing this to the market. So the design process is digital, the pattern making is digital, the printing is digital, and then you take it, you sew it together, and you can sell this product over the internet, while the consumer has given you at the beginning all the details of what he or she wanted. Digitalization goes much wider. It really looks into the entire process that you have in your factory and see how it can be streamlined. So it needs to be seen also in line with lean manufacturing. Because only if you've got processes that work fine, does it actually make sense to put to digitalize it and do and connect to what your major clients in the market would like you to do. So we'll have this training on this now, on digital marketing, but also other aspects of digitization. And in the case of Egypt, we will also have a specialist on digitization working with some of the companies very soon. She's already recruited. She worked with a couple of companies to guide that, to really coach the companies in Egypt to set up mechanisms to find faster ways and use data in order to streamline processes in line what US customers would like to see. That's also coming forthcoming in Egypt. So I would like to leave it at this, but I would like, of course, mention two things at the end. I would like to thank our donors that are make this project possible. So this is at one side the Swiss government that finances the GTEx program. And on the other side, it is the Swedish government that finances part of Minatex. And actually, we have a funny situation that in Egypt, we have both donors financing the project. So we have Switzerland and Sweden supporting us in Egypt, while in Jordan, it's the Swedish government who provides finance. And I would also like, so thank you for our donors, always important to recognize their valuable contributions, because without them, we can't do anything. And the other thing I would like to mention is that this is originally the first joint workshop between Egypt and Jordan. And I think we would like to see more of this because we also have another component under the program. We would like to facilitate collaboration and trade within in the MENA region, especially the four Agadir signature countries. So Jordan, Egypt, Morocco, and Tunisia. So there will be more joint activities coming between Egypt and Jordan. But we will also find ways in order to facilitate collaboration between the four countries. Could be bilateral, could be, for example, Jordan with Tunisia or Egypt with Morocco, but at least two more countries collaborating. So look out for more joint activities between Egypt and Jordan, but also between the two countries and the other two countries. So I'll leave it at this, and thank you for your attention, and I hope you find this workshop and the series of workshops coming now on a subject very interesting for your business. Thank you very much. Thank you, Matthias. And I just want to add one more thank you, and it goes to EBRD.
for letting us be able to use the material they developed for this webinar and later for a training on the digital transformation that we will be announcing very soon. So before going into our webinar, I just want to give the, not the floor, but the speech to Ms. Reema Saadi, the regional principal manager from EBRD. Please, Reem. Good morning. Hi, everyone. Good morning, Matthias, Yasmin, and all my colleagues who's attending. I'm Reem El Saadi, the regional principal manager for the small business support program at EBRD. And since most of us speak in Arabic, would you want me to switch to Arabic or shall I keep the English? Yasmin, it's up to you. Sorry, Matthias, but please, Reem, can you please switch to Arabic, please? Oh, it's okay if Matthias doesn't mind. But anyway, I would also like to thank ITC and Matthias for his very informative intro. And أنا سريعا كده عايز أعرف حضراتكم بالبنك الأوروبي لإعادة الإعمار والتنمية. فزي ما قلت أنا ريم السعدي وأنا المدير الإقليمي لبرنامج دعم وتمويل المشروعات الصغيرة المتوسطة. والإقليم بتاعنا اللي هو السمت اللي هو تقريبا زي الريجن بتاع ITC. فإحنا بنغطي مصر والأردن ولبنان وويست بانك وتونس والمغرب وقريب قوي ان شاء الله هنضم لينا الجزائر. So there's a lot of people اهل الاردن اللي معانا النهارده. احنا برضو عندنا مكتب في الاردن وبنشتغل جامد جدا من سنه 2012. برنامج دعم وتمويل المشروعات الصغيره المتوسطه ابتدى في مصر وفي الاقليم ده كله اللي احنا بنسميه شرق والجنوب المتوسط في 2012. وبرضو عشان نبتدي من الاول نعرف ايه تعريف المشروعات الصغيره والمتوسطه، احنا بنستعمل تعريف الاتحاد الاوروبي لان الاتحاد الاوروبي هو الجهه الاساسيه اللي بتمول الدعم اللي بنقدمه. فالتعريف ده وانا متاكده بينطبق على حضراتكم. بنتكلم من عامل ل 250 عامل، دي برضو ممكن يكون في ناس عندهم عمال اكتر، مبيعات ما تعديش ال 50 مليون يورو. فالمبيعات بتديني سبيس جامد قوي ان اشتغل مع قطاع كبير جدا تحت اللاين بتاع ال 50 مليون يورو من المبيعات السنويه. عدد العمال ساعات بيبقى شويه ليميتنج بالنسبه لي، اني انا بقول حد اقصى 250 عامل، بس باجي برضه اقول ايه، انا بعد العمال المسجلين وباخد الافرج بتاع الثلاث سنين اللي فاتت. فلو حد في سنه من السنين كان عين ناس كتير بطريقه سيزونال مش مسجلين عنده مش متامن عليه ما بحسبهمش. طيب بنعمل ايه مع الشركات اللي في الحجم ده اللي في البراكت بتاع الاس ام اي؟ بنقدم حاجتين، بنقدم دعم فني بشكل مباشر وبشكل غير مباشر من خلال بتعاون مع هيئات تانية زي الاي تي سي او اليو ان او الورلد بانك، وبنقدم كمان سهولة الحصول على التمويل. وسريعا هتكلم على البرنامج ده والبرنامج ده. برنامج دعم المعرفة ده ثلاث حاجات. عندنا دلوقتي بلاتفورم متواجد وانا اتمنى ان حضراتكم تدخلوا عليه، ودينا زميلتي هتشير اللينك، اسمه أكاديمية المعرفة Knowledge Know How. وده عبارة عن موديولز وفيديوز وتوتوريال موجودة تساعد اي مشروع او اي حد بيشتغل في مشروع حجمه متوسط ان هو يحسن اداؤه بشكل كبير قوي ويشوف الحاجات اللي ناقصاه يتعلمها. يعني اتمنى ان حضراتكم تخشوا وتقولنا رايكم فيه. ده برنامج احنا قعدناه في لندن، احنا المركز الرئيسي بتاعنا في لندن، استثمرنا فيه كتير قوي قوي فلوس ومجهود وخبرات وطلعنا موديولز انا شايفه انها على مستوى كويس قوي. الطريقه الثانيه ان احنا بنقدم دورات تدريبيه سواء دايركتلي من خلالنا او من خلال شركاء زي الاي تي سي. والدورات التدريبيه دي هدفها بيبقى ان انا بنمي مهارات العاملين والمالكين للشركات الصغيره المتوسطه، سواء كان حد يمتلك الشركه السي او او الفاوندر او ناس من العاملين في الديبارتمنتس الكبيره في الماركتنج في السيلز في الحسابات وعايز يحسن المهارات الفنية بتاعته. فعندنا تقريبا أربعة أو خمسة topics بنديهم. الأول كنا بنديهم classroom training، دلوقتي بنعملهم online training زي ما حضراتكم هتحضروا معنا التريننج مع ياسر. معنا النهاردة ياسر ده من أحسن الناس اللي اشتغلنا معاهم وأكتر ناس عندهم خبرة في حتة الديجيتال ترانسفورميشن، ازاي انا اقدر اغير شغلي وابتدي اماركت واشتغل وابيع اونلاين، لان هو ده الترند الجديد احنا شفناه بعد الكوفيد. غير الجزء بتاع التريننج، الجزء الثاني المهم اللي احنا بنعمله برضو في مصر وفي الاردن، ولو حضراتكم ما اشتغلتوش معنا قبل كده احب ان انتم تتعرفوا اكتر على البرنامج، ان انا بقدم
استشارات فنية موجهة للشركات، بسميها one-to-one advisory. يعني أي شركة عايزة تسجل معنا في برنامج، بعد ما بتسجلها بنعمل لها one day diagnostic، تعرف على إيه المشاكل الأساسية وإيه الـ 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 الأماكن أو الـ areas اللي محتاجة تحسن. ممكن تبقى أي حاجة من تسويق لحلول هندسية، لطاقة، استخدام الطاقة بطريقة أمثل، لبزنس بلان، لستراتيجي، لأي حاجة دعوة بالآي تي. عايزين نحط ERP system، SAP system، MIS، كل الISOs، كل الحاجات دي بقدر أوفرها one-to-one عن طريق استشاريين محليين معتمدين. عندي مجموعة معتمدة في الأردن ومجموعة معتمدة في مصر، وبنقدم الخدمة one-to-one، وبدعمل خدمة بمبلغ بيوصل ل 70% من التكلفة. فده برضو برنامج لو حضراتكم interested فيه ممكن أتواصل بعد ما نخلص، ونبتدي نشوف إزاي كل واحد بقى يبتدي. يعني ممكن بعد ما نخلص الدورة اللي حضرتكم بتتكلموا عليها، اللي هي التعريف بالديجيتاليزيشن اند ديجيتاليزيشن اوف ذا ماركتنج، ممكن بقى حد يقرر هو يعمل البرنامج بتاعه، هو يعمل ويب سايت بتاعته، يعمل الباك اوفيس بتاعه عشان يقدر يعمل يسيل اونلاين. ده احنا ممكن نعمله وان تو وان من خلال الاستشاريين اللي عندنا المعتمدين، اللي برضو ياسر واحد منهم. فده ذا سكند ستيب بعد ما انا بعمل بوسع افاقي، بفهم وبتعلم وباخد التول في ورك شوب. ذا سكند ستيب ان انا احول ده انتو an advisory project one-to-one. بالنسبة للتمويل، احنا بنمول من خلال بنوك شريكة. فعندي في مصر حوالي 9 بنوك شريكة، وفي الأردن عندي عدد من البنوك اللي اشتغلنا معاهم. بنديهم برامج، بنديهم خطوط إقراض يعيدوا إقراضها للمشروعات الصغيرة المتوسطة، وفي برامج متخصصة للسيدات. ايه الفرق بين الإقراض من خلال الخطوط بتاعتنا والإقراض العادي؟ الفرق في حاجة واحدة، في سرعة الحصول على قرض وفي الاهتمام بالعميل. يعني لو اي حد راح اقدم لقرض، انا بتكلم على تجربة مصر مثلا، راح اقدم لاي بنك من البنوك المحلية، هياخد سعر الماركت ريت، ولكن وارد اني الابليكيشن بتاعته تطول قوي، ان الطلبات تبقى كتيرة شوية، ان الاهتمام ما يبقاش عالي قوي، لان دايما في ضغط على فروع البنوك. ولكن لما احنا بنعمل الريفيرل من عندنا للبنك، وبنطلب ان الشخص يتمول من الخط الاقراض بتاعي، بيبقى فيه فولو اب جامد جدا على الكيس، بحيث انها لا من بدري. تاني حاجة، احنا بنقدر برضو نساعد ان احنا نفيل الجابس. يعني مثلا لو البنك عايز يراجع خطة العمل، احنا بنراجعها بسرعة وبنخلصها. لو البنك عايز يظبط حاجة في التسويق بتاع الشركة قبل ما يديله القرض، بنحاول نيسر البروسيس بتاعت الحصول على القرض. وارد برضو ان احنا ندي اقراض مباشر، ولكن ده انا ما بقدرش ادي اقراض مباشر كتير، لان انا ما عنديش غير 3 بانكرز في مصر كلها، وفي الاردن عندي واحد. فاللي بعمله ان انا كل سنه بحاول اختار 1 اور 2 اكزامبلز اقرضهم بشكل مباشر، ولازم يكون حجم كبير شويه، علشان احنا برضو طلباتنا بتبقى سوفيستيكيتد اكتر من البنوك المحليه. فدول الخطوط اللي بنقدر نقرض من خلالها، من خلال بنوك محليه. عندنا 9 بنوك، دينا برضو زميلتي ممكن تحط على الشات اسامي 9 بنوك بتاعتنا، وممكن من خلالنا لو كيس باي كيس ندرسها، لو الحجم كبير شويه بتاع المبيعات ويستحمل ان احنا ناخد قرض من عندنا. غير كده متوفر عندنا البلاتفورم بتاع النو هاو، اللي برضو هنبعت لكم اللينك بتاعه، البرامج التدريبيه هي زي اللي حضرتكم هتحصلوا عليها النهارده، وزي المتوفر منها برضو ممكن نبقى نعلن عنها دايما، والوان تو وان ادفايس اللي انا بشجعه بطريقه كبيره جدا، اللي هو الحلول المتفرده لكل شركه من خلال استشاريين. انا مش هطول بقى عشان اسيبكم مع ياسر، and a very exciting day. انا متاكده النهارده كله هيستفيد، وان شاء الله نتقابل تاني. and again I thank ITC, I thank Matthias and Yasmin for the collaboration. It's the first time we do that together, but it's lovely that we build on each other experience, so we don't reinvent the wheel every time. We had the material, it was already tested. I'm very happy that you're using it and you're not doing the effort again and wasting more money for the second time to do something that we have. I mean, this is like the ideal synergy between international organizations and donors. So thank you and enjoy your day. The link on the chat. Thank you, Dina. Thank you very much, Reem. Thank you very much for the introduction to all the services that EBRD can provide. دلوقتي احنا هننتقل لأستاذة شيرين حسني، المدير التنفيذي للمجلس التصديري للملابس الجاهزة.
تقول الكلمة بتاعتها. وبعد كده هيبقى معانا كمان الأستاذ إيهاب أدري، ممثل قطاع الملابس والمنسوجات بغرفة الأردن للصناعة، برضو يرحب بالحضور قبل ما نجيب the floor لياسر. معلش ياسر، أخدنا شوية وقت زيادة بس شكرا. تفضلي شيرين. صباح الخير. Good morning Matthias. Good morning Yasmin. Thank you so much for today's meeting. And thank you برضو for EBRD Ms. Reem. طبعا احنا انا شيرين حسني، المدير التنفيذي لمجلس تصدير الملابس الجاهزة. تعريف بسيط، المجلس التصديري للملابس الجاهزة هو الهب organization بتاع كل المصدري الملابس الجاهزة من مصر. احنا طبعا بالتعاون مع الاي تي سي شغالين على البروجكت ده مع بعض من البنفيشيريز من قطاع الملابس الجاهزة. بس النهاردة special thank to ITC انه في ناس من برا البروجكت حاضرين من اعضاء الملابس الجاهزة. بشكركم تاني. طبعا التوبيك بتاعت النهاردة digitalization is very important، خاصة بعد جائحة الكورونا واللي أدى إنه كل حاجة بقت أونلاين وبقت ديجيتال، فبقينا محتاجين إن إحنا دايماً يبقى في تسويق أونلاين. فأي ثينك إنه السيشن النهاردة تبقى مهمة جداً ومفيدة، وكل مصنع يقدر يعرف نفسه ويحط نفسه على الخريطة، هو فين على خريطة الديجيتاليزيشن وإيه اللي هو محتاجه علشان يبقى coping with the new trend والproducts بتاعته والcapabilities بتاعته تبقى يقدر يسوقها يعني online. Thank you all again وgood luck إن شاء الله في السيشن دي. Welcome Mr. Yasser. Thank you Yasmin. شكرا شيرين. أستاذ إيهاب أدري، ممثل قطاع الملابس والمنسوجات بغرفة الأردن للصناعة، اتفضل حضرتك. شكرا جزيلا سيد ياسمين. First of all, good morning and thanks for Matthias and for all the ITC team and for the donors that they are supporting such programs helping the SMEs for export. If I can just to Arabic, يعني منرحب فيكم جميعا وشكرا لكم على هاي الفرصة للمرة الثانية أنا إلي كشخص إنه نقدر نتعرف على الإخوان في بقية الدول وبقية البرامج، بحيث إنه نقدر نستفيد من خبرات بعض المختلفة اللي نقدر نكامل فيها خبراتنا اللي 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 لازم، خصوصا بعد جائحة كورونا إنه نتبادل هاي الخبرات. أنا اسمي إيهاب قادري، ممثل قطاع الصناعات الجلدية والمحيكات بغرفة صناعة الأردن، وهي المظلة التي تجمع القطاع سواء من الـ SMEs أو من الشركات الكبيرة. ومشروع الـ ITC كان بتعاون مع غرفة صناعة الأردن، وتم إطلاقه رسمياً بـ 18 فبراير 2020، إلا أن النشاطات التحضيرية لهذا المشروع أخذت وقت طويل واجتماعات عديدة، خصوصية شركة موصل. هذا المشروع حوالي 38 شركة، تم اختيار 21 شركة تستفيد بشكل والتجارية، بالإضافة إلى عدد من الشركات الأخرى المستفيدة من عام المشروع التي ستمتد لغاية عام إن شاء الله. الشركات المشاركة كانت تختص في صناعة الزي الشرعي والبدل الرجالي والملابس المهنية والملابس النسائية. المشروع تم فيه تمكين خبرات ومستشارين محليين في أمور متعددة like access to finance، الأمور المالية، الكوستينج، الانفايرمنت كومبوننت اللي هي البيئة،
وكذلك اللين مانيفاكتشرينج، وهي شغلة كثير بتهمنا في الأردن لتمكين خبراء محليين بحيث يكون هناك استدامة لهذه المشاريع. يعني تم أيضا التعاون مع نقابة أصحاب مصانع المحنكات بالإضافة لجمعية مصدري الألبسة وتحت منظمة غرفة صناعة الأردن لهذا المشروع. نتأمل إن شاء الله النجاح للجميع وزيادة التعاون ما بين هذه الدول، وأشكركم مرة ثانية ومنرحب فيكم جميعا واخواننا ايضا اللي في الاردن، بحيث انهم يتعرفوا على اعضاء الشركات، وشايف انهم نسبه كبيره مشاركه باجتماع اليوم، بنصبح عليهم وندعوهم ايضا للاستفاده من هذه الندوه اليوم، بالاضافه للتعرف على شركاء قد يكونوا مستقبليين في بقيه الدول. شكرا لكم جميعا، شكرا لايمان، وشكرا للدكتوره علا، وشكرا للست شيرين. شكرا أستاذ إيهاب، شكرا جزيلا على الكلمة. دلوقتي ياسر هنسيب لك الاجتماع أنت تديره، اتفضل ياسر. أهلا بك يا ياسمين، وشكرا شكرا جدا ليكوا على الفرصة الجميلة دي. احنا وأنا يعني I'm honored to join with the 54 entities who are joining this training today. Thanks everyone who is involved in preparing such an amazing event. Hopefully, inshallah, it will be of value and have high impact on the business and industry, not only during this critical area, which is COVID area, but even afterwards, to assure that we grow our businesses in a robust, steady way to be able to compete internationally and locally. I think that's enough in English, so I'll go back to Arabic. To assure that everyone is on the page together. طيب السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا وسهلا بحضراتكم. شرف ليا جدا إن أكون معاكم النهاردة. أنا اسمي ياسر غلاب. كان نفسي جدا أتعرف على واحد فيكم، بس لقيت إن إحنا الله أكبر 54 شخص النهاردة موجودين. فلو كل واحد أخذ دقيقة كده هضيع ساعة من غير ما نبدأ نتكلم في أي حاجة. فحنكون حريصين إن شاء الله نتعرف عليكم في وسط ما إحنا بنتكلم. عايز بس يعني زي ما نقول كده بالإنجليش to set the ground أو تنتفق على هنعمل إيه إن شاء الله النهاردة خلال اليوم. في أي وقت حسيت إن أنا محتاج تزود على example عايز أقوله، تقاطعني تقول أي حاجة، لو سمحت اكتب لي في التعليقات وإن شاء الله على طول نقدر نروح لها. اي سؤال اكتبوا لي في التعليقات دايركتلي، ما تستناش للاخر. انا من الناس اللي بتحب تاشور ان كل حته is covered by itself بشكل قوي، فمغطى بشكل جيد معنا بدون الانتظار للنهايه. اي مثال تحس ان هو بيؤيد اللي انا بقوله او بيقول لا ياسر انت بتقول الكلام ده مش مظبوط، احنا عندنا مختلف في السوق بتاعنا، يا ريت لو تقوله لي. زي ما بقول لكم النهاردة إن شاء الله هو يوم يعني بنتعرف فيه إحنا هنتكلم عن إيه، بنتعرف فيه إيه اللي بيحصل في السوق الملابس، بنتعرف فيه اللي بيحصل في السوق العالمي. فهتلاقي النهاردة بناخد كده حاجات ما بين الشرق والغرب، ما بين الشمال والجنوب. هتلاقي بنتكلم على تجارب في مصر، تجارب في الأردن، تجارب في السعودية، تجارب في أمريكا، تجارب في العالم كله. هنتكلم على الماكرو ايكونومكس زي بنسميها، اللي هو الاقتصاد العالمي، وهنتكلم عن المايكرو ايكونومكس عن اقتصاد الدولة بحد ذاتها. هنتكلم على الأسواق بصفة عامة، هنتكلم على الملابس بصفة خاصة، هنتكلم على عميل شايف ايه، وهنتكلم على عميل الملابس بيفكر ازاي. كل ده ان شاء الله والزيادة هنحاول نغطيه خلال الساعتين الجايين بإذن الله. فربنا يعيننا ان شاء الله يكون ذا قيمة كبيرة جدا لمؤسساتكم ان شاء الله. فأبدأ زي ما قلتلكم بتعريف بنفسي، بقى تعريف little bit more professional. يعني أنا اسمي ياسر غلاب، أنا بشتغل Head of Digital Marketing and Digital Marketing Consultant للعديد من الشركات والمؤسسات في مصر والدول العربية. كان ليا الشرف إن أنا دربت أكتر من تقريباً 35 جنسية مختلفة من أوروبا وأمريكا وأمريكا الشمالية وأمريكا الجنوبية وآسيا وأفريقيا. ليا الشرف ان انا ريجستد مع البنك الاوروبي ومع اي تي سي ومع اليو ان، فالحمد لله انا ريجستد كونسلتنت معاهم، فده معطاني الفرصه والقدره ان انا اخش في بطن بزنس كتيره جدا وبتنين كتيره اتعلم منها واحاول بقدر الامكان افيد فيها. انا شغال زي ما قلت لكم مع دول، يعني بشتغل مع دول في الخليج، كان ليا الشرف ان انا اكون جزء من
من الأكاديمية بتاعتي، كنت بدرس في جامعة القاهرة وبدرس في الجامعة الأمريكية، دربت في شركات كتيرة، بعض البراندز منها بالنسبة لك هكون معروفة وبعضها مش هكون معروفة. فيعني إن شاء الله ربنا يعيني ويكون لي input في المجال. بالنسبة لمجال التكستايل أو ملابس، الحمد لله عندي خبرة في شركات عملت لها consultancy، سواء في consultancy للتسويق أو consultancy للبزنس digitalization. بفضل ورحمته عليا، أنا من الكونسلتنس بتوع إكسبو لينك وجمعية المصدرين المصريين. ف يعني أتمنى إن شاء الله يكون العلم اللي عندي يكون له قيمة. أنا نسيت أقول لكم، أنا في الأصل مهندس، فأنا أصلا مهندس كدراسة يعني، سيرتيفايد في كوتشنج وفي الإتش آر، بس يعني المهم إن أنا أعتقد والله أعلم شاطر شوية في الديجيتال ماركتينج، أو عندي شوية علم مش قليل في الديجيتال ترانسفورميشن وفي الديجيتال ماركتينج. فربنا يعيني إن شاء الله وأقدر أساعدكم إنك تتعرفوا على حاجات مختلفة بإذن الله. تمام؟ طيب، زي ما قلت لكم الكورس مبني على التفاعل بتاعكم، فأنا مستني أسمع منكم الانبوتس بتاعكم سواء على الشات أو على الكويستشنز اللي هنعملها بإذن الله. هتلاقي بتطلع بولز أثناء ما احنا موجودين بإذن الله، هتطلع عشان نتعرف على البيزنس بتاعكم وإزاي ونشوف إزاي نقدر نفيد البيزنس بإذن الله. الباير، أهلا وسهلا بيكم يا جماعة. أنتوا للأسف شديد كلنا لما بنشتغل بننسى ان احنا بنبيع لمين، بنفكر في البيزنس بتاعنا وبنحبه بنتعمق فيه، وبننسى ان احنا كبيزنس مش مهمين. احنا كبيزنس اهم حاجة عندنا هو الباير، هو المشتري. لما اروح افكر اشتري، هل انا يطلب فكر في شركة الحور العين؟ هل بفكر اروح لمحمد طارق اسأله؟ هل حسأل نورهان القفاص نقول لها انت عندك ايه برودكت بتاعتك؟ ايه طريقة الباير؟ ايه الحالة اللي عند الباير؟ الباير حاسس بايه؟ الباير هو بيتفرج على الحاجة قدامه كام اوبشن. طب هو بيتفرج عليها ازاي؟ وهو قاعد بيتفرج على التلفزيون وماسك الموبايل، وفي نفس الوقت ابنه بيلعب حواليه، وفي نفس الوقت مشغل فيلم وبيتكلم مع مراته اللي قاعدة جنبه، لو بنتكلم مع بعض اصلا مع زوجاتنا يعني، بس يعني لو بنتكلم يعمل كده، صح ولا لا؟ مش ده وضع الباير بتاعنا؟ انتوا عارفين في المتوسط، تقولي كده على الشات، عارفين في المتوسط الواحد بيشوف كام اعلان في اليوم؟ الواحد بيشوف في المتوسط كام اعلان في اليوم؟ ها تقولي على الشات، عايز اتاكد ان انا مش بكلم نفسي. لا واضح انك بتكلم نفسي ولا ايه؟ 40 10 100 ياسمين هلال 100 أكتر من 40 جمال 250 5000 محمد نجيب. أنا بشوف ثلاث إعلانات يا هاني. لا يا هاني بتشوف أكتر بكتير، بس أنت تعرفش، هقول لك تشوفهم إزاي دلوقتي. 5000 حمزة. في المتوسط الإنسان بيشوف في اليوم 10,000 إعلان، 10,000 different ads. على قد ما الرقم يخض، على قد ما اسمح لي اقول لك رقم تاني يخض، والرقم ده انا اخده من، معلش امجد هقول لك ازاي، هقول لك ازاي، انا اخده من فيسبوك شخصيا. الانسان وهو قاعد في اليوم بيعمل كده، خلاص بقى الوضع الطبيعي لصبعنا ان هو بيعمل كده بيسكرول. الانسان بالمتوسط بيسكرول طول برج الحرية، تمثال الحرية، وانت قاعد بتعمل كده على الموبايل في المتوسط، انت في اليوم الواحد بتجيب طول تمثال الحرية من تحت لفوق. وده مش رأيي، ده من فيسبوك. كل 3-4 بوست انت بتشوفهم بتشوف في وسطهم اعلان، مش كده وبس. وانت حضرتك بتتفرج عليا دلوقتي شايف اعلان ماركة القميص اللي انا لابسها، شايف اعلان زوم طالع لك، شايف اعلان اي تي سي طالع لك هنا على البرزنتيشن، شايف اعلان الاي بي ار دي وهو بيطلع عليك. كل الكلام ده اعلانات، وكل واحد هو بيعمل الاعلان ده متخيل ان العميل افتكر وعارفه هيعمله ريكول وهيشتري. هي دي التشالنج الحقيقيه. ايه
على اخر اليوم بصراحه انا في احصائيه انا مش قادر افتكر رقمها بالظبط بس على اخر اليوم ما كانش بيزيد عن 10 عن 3% لو انا فاكر صح وتاني يوم ما بيزيدش عن 0.5% يعني 5 في الالف وهنروح لبعيد ليه خليني اسالكم حضراتكم قول لي اعلان اتفرجت عليه امبارح على الفيسبوك اكتبوا لي على الشات كده اعلان او على انستغرام او على سناب شات او وات ايفر قول لي على اعلان اتفرجت عليه امبارح ها مفيش حد بيكتب على الشات ليه يلا سانيتايزر اعلان مكواة ثياب احنا دلوقتي عندنا الناس اللي افتكرت 3 4 افتكر ان هم شافوا اعلان مش هقول بقى شافوا كام اعلان من امبارح فهو ده اللي حاصل مش كده وبس يا ريت الموضوع بينتهي على كده الموضوع ان الكاستمر برضو عندي عليه ضغوطات كتيره جديده الكونسيومر عنده كل منتج فيه العديد من المنتجات وكل وقت بيعمل فيه العديد من المهام وكل مره بيعمل مالتيبل سكرينز في خاصيه رائعه في ابل بتبقى يعني بتبقى بالنسبه لي بتفوقني اسمها سكرين تايم بتقول لك انت كام انت قعدت قد ايه فتحت كام مره في الساعه في المتوسط الانسان بيفتح شاشته بيجي له انتربشنز 9 في الساعه 9 مرات في الساعه بيجي لك رسائل على الفيسبوك مسجز انستغرام واتساب 9 في الساعه ده في متوسط الناس انا اعتقد انا بالنسبه لي كان بيجي 54 في الساعه تقريبا فانت متخيل في وسط الكلام ده كله الكاستمر عايز يشوفك تمام جينيريشن زد واي واكس واي ان زي دلوقتي موجودين في نفس السوق ودي حاجه كانتش موجوده قبل كده ان دلوقتي عندك ناس الشباب عندهم قدره شرائيه الميلينيالز عندهم قدره شرائيه الكبار السن عندهم قدره شرائيه واحنا عندنا قدره شرائيه في نفس السوق فانت يا ترى هتكلم مين في السوق فمن الاخر اللي حصل دلوقتي is more distraction وless connection الناس ما بقتش تستحمل الافريج الناس العواجيز اللي زيي هيفتكروا لما كنا زمان بنحاول نكونكت على الانترنت وبناخد لنا نص ساعه او ساعه عشان بس الخط المشغول يفك ما يبقاش مشغول تمام فتخيل بقى دلوقتي ان لو الواي فاي على سرعه 2 ميجا بت بير سكند شايفين الناس مش بطيئه انا كنت شغال في فودافون ساعه لما دخلنا 3 جي مصر كان كل 3 جي كل الناس اللي في مصر كل الشعب المصري اللي بيخش من على فودافون اللي كانت شبكه اكبر شبكه في مصر اللي كان بيخش عليها على ال3 جي كان كل سرعتهم 1 ميجا بت بير سكند اللي هي دلوقتي لو عند شخص واحد بس في بيته انا ابني لو عنده 1 ميجا بت بير سكند يقول لي بابا الفيديو بيعمل لودنج حاجه مضايقاه تمام ف people are not settling for average للاسف ما حدش بقى بيرضى يتقبل ان هو يبقى متوسط واحنا كشركات بقى ده ما بقيناش عارفين نكومبيت لوكالي ما بقاش الكومبيتيشن ما بقتش انا بعمل كومبيتيشن مع اللي جنبي لا بقيت بكومبيت انترناشونالي الشركات المالتي ناشونال بتقع ما بقتش سكيور زي زمان زي ما شفنا في بلاك بيري وفي نوكيا البروفيت ما بقاش هو اهم حاجه زي ما شفنا في واتساب ما بيكسبش حد النهارده مع ذلك بيبيع ب 16 مليار دولار الشير اوف واليت بقى ضيق جدا فالناس دلوقتي بنتخانق فعلا على الجنيه اللي مع العميل This is the environment It's called VUCA Volatile بتتغير بسرعة جدا Uncertain مفيش حد عارف ايه اللي هيحصل بكرة Complex معقدة جدا وAmbiguous محدش عنده رؤية واضحة 100% إيه اللي هيحصل بشكل اساسي بكره ده الوضع الطبيعي دلوقتي صح ولا لا احنا مين كان فينا يتخيل ان هيجي في يوم ومطار عالية هيقفل انا كنت قاعد في
كنت كل اسبوع عشان على الاقل مرتين مسافر اي بلد طيران رويال جوردانيان كنت على طول عليه. مين يتخيل ان في يوم من الايام في مصر ومدان العتبه يقفل؟ ما كانش حد يتخيل الكلام ده كله وحصل. ومين يتخيل ان احنا نكون قاعدين دلوقتي في بلاد زي انجلترا اللي بتدرس كل خطوه كويس قوي نلاقي رئيس وزراءها بيقول لك احنا مش عارفين هنعمل ايه؟ كل ده في بيزنس عندنا انفستمنت عاملينه، استثمار عاملينه، مصانع نمتلكها، عمال بنقبضهم، كل الكلام ده موجود عندي ولازم اكون مستعد له. هو ده العالم في الوقت الحالي، كولد فوكا وورلد. واضح يا شباب سفر؟ على الشات حد يقول لي واضح، نايم، قايم، اي حاجه. اصلا بص انا مش هكلم نفسي، انتوا هتتفاعلوا معايا، فاكتبوا لي على الشات عشان اقدر اكمل اخش للحته اللي بعدها. تمام تمام تمام. شكرا شكرا شكرا. حلو قوي. طيب. طب يا ياسر. لا يا طب حتى شكرا يا شركه الحور العين بتقول لي حلو الكلام ده بس محبط. لا هو مش محبط. انا بفهمك الوضع عامل ازاي عشان نستعد له. او بفهمك هو معلش هو شركه حور العين مين الشخص عشان كنا نكلم مذكر ولا مؤنث؟ اسم حضرتك ايه؟ تمام الى ان تجاوب. لا احنا بنفهم الماركت عامل ازاي. ماشي يا سيدتي المؤنثه. احنا بنفهم الماركت عامل ازاي يا فندم. ف لازم نكون عارفين المرض ايه عشان نقدر نواجهه. ما هو لو انا كان بيقولها دكتور محمد العريان في حاجه اسمها اكتف انيرشيا. يعني ايه اكتف انيرشيا؟ لما حد فينا بيسافر بلد ويقابله واحد ما بيتكلمش لغته فيقول له ممكن اكل ساندويتش، فيبص له مش فاهم، فيقول له كان ايت ساندويتش، فالانجلش بتاعه مش ما عندوش انجلش، فيقول له كان اي ايت ساندويتش، فانت بتعلي صوتك عشان تحل مشكله مش هي مشكله موجوده اصلا. انت بتحل مشكله ان هو مش سامعك، مع ان المشكله ان هو مش سامعك، هو مش فاهمك. وقبل ما تتريق هقول لك مثال. لما بيشتغلش بنعمل ايه؟ بتدوس عليه، مش بتدوس الجامده، المشكله ان البطاريه خلصانه. فاحنا عكس الاول نقع في الغلطه دي يا فندم، ان احنا بنحل مشكله مش هي مشكله موجوده اصلا، فبنبذل مجهود وبنضيع وقت مش بنحل الازمه الحقيقيه الموجوده. فتكير ما تعملش نفس الغلطه. طيب هي مش محبط بس انا عايز اعرفك في سوق الملابس، في سوق الملابس خصوصا الملابس الكاجوال. شكرا جزيلا يا هشام. الباير بيهيفير بيختلف، فاحنا محتاجين نغير من تصرفاتنا. هقول لك على حاجه، شكرا يعني مثال لهشام قبل ما اخش المثال بتاع الكومبيتيشن اتغيرت ازاي. دلوقتي احنا بنلبس قمصان صح؟ من انا هتكلم عن مصر يعني، من 50 سنه كان لازم لما تلبس قميص تلبس معاه طربوش. ده كان اساسي. واي حاجه غير كده بشكلك غريب ومش صح. دلوقتي الوضع اتغير. الـ من اللي بيلبس في مصر، انا هتكلم عن مصر برضو، البدل عندنا كل 10 سنين بيتغير عدد الزراير الموجوده. مره لك زرارين، مره لك زرار واحد، مره لك ثلاث زراير، مره لك ده مش عارف ايه، مش عارف ده موجود برضو في الاردن ولا لا. بس it is what it is. الاردن من 50 سنه كان اللبس الاساسي الثوب اللي هي بنسميها في مصر عندنا الجلابيه زي الخليج. دلوقتي لا، لحد النهارده لا، الشماغ والثوب ده شيء اساسي في دول الامارات والسعوديه وعمان. الدنيا بتختلف، هتكون معاها في التغيير ولا لا؟ ده بتاعتك انت. حتى اللباس الشرعي واللبس الشرعي اتغير شكله واتغير ستايله واتغير ذوقه. احنا دلوقتي في ملابس
في شركات بتعمل ديزاين ان يكون عندي بدل ما عندي 2 سيزون صيف وشتاء او 4 سيزون صيف وشتاء وربيع وخريف، في شركات مؤسسة دلوقتي ان هي تعمل 56 سيزون كل اسبوع، سوري 52 سيزون كل اسبوع سيزون مختلف عشان تخلي الناس تشتري. ولو انتم مستغربين قوي، وزارة بيعمل كده، ده ايه قصده بتاع الموسم اللي فات ده سكوت ده عشان ده قديم. قديم يا جماعه، هو القميص بيقدم ولا التيشيرت بيقدم؟ بس هو بيعمل كده عشان يخلي الاستهلاك يزيد فالمبيعات تزيد، وهو ده النيو نور فاست فاشن فورورد. شكرا يا جمال. تمام، طيب نيجي بقى لحته مهمه قوي اللي هي الكومبيتيشن بتاعنا، من هم المنافسين. وهنا هنخش في مشكله بقى غلسه شويه. عندك منافسين دايركت زي المحل اللي فاتح قدامك، ما هو ده منافس بيبيع نفس لبسك، او الصين بيجيب ملابس فده منافس ليك، وده كان المنافسين المعروفين. بعد كده بدا يظهر عندنا منافسين مختلفين يمكن لسه ما انتشروش قوي في عالمنا العربي، بس في وجهة نظري ده أخطر منافس لسوق الملابس، ألا وهم البرينت أون ديماند. وده موجود في أمازون ميرشنت وفي شوبيفاي برينت أون ديماند. دول بيعملوا إيه؟ دول بيقول لك لو أنت عايز تعمل ملابس تبعها، مش محتاج لك تجيب مصنع ولا تجيب عمال ولا تجيب موظفين، التيشيرت الكات بتاعتها واحدة، أنا هجيب لك أحسن كات بتاع التيشيرت تختار ما بينهم، حلو؟ والديزاين المكتوب عليها ومرسوم عليها انت عامله، ومش هطبعه الا لما عميل يطلب التيشيرت دي. فلما انت اطلب اخش انا عايز اشتري التيشيرت الفلانيه، امازون او شوبيفاي هيجيبها ويطبعها ويضمن جودتها ويوصلها ويلم فلوس من العميل ويديك مكسب. هو ده السوق الحالي، print on demand. مين سمع عن الموضوع ده قبل كده يا جماعه؟ ماشي على الشات. دروب شيبينج جامد. طيب هشام بيقول لي competitions are very strong in for Egypt and we are missing. معروف هاني. طيب هاني عايز اسالك سؤال، الناس او مش هاني بس، على كل الناس، الناس اللي عارفين الموضوع ده عملتوا ايه علشان تتجنبوه او ازاي تستغلوه؟ في عندنا 3 عارفينه من 50. ليفايس وحداد ار دوينج برينت اون ديماند. تمام، هاني وضعه مختلف ان هو مش بيصنع ملابس للسوق، غالبا هيكون بيصنع يونيفورم لو انا فاهم صح. طيب حتى في تصنيع اليونيفورم فجاه ظهر عندنا السنه اللي فاتت، خصوصا الاطقم الطبيه طبعا انا معرفه، بس الاسود اللي ليها جيبين هنا وجيبين في الجنب، بدا يظهر عندنا ملابس مختلفه عليها معالجات مختلفه عشان البكتيريا ما تقعدش عليها. تمام، بدا يظهر عندنا لبس شكله شيك، مش بس عملي، لبس مصانع شكله شيك، الجيوب المختلفه، الالوان المختلفه، الديزاينز المختلفه، كل الكلام ده. اللي انا عايز اوصله ايه يا جماعه؟ الكومبيتيشن از نو لونجر محدوده لا بمكان ولا بزمان ولا بصناعه، هي بقت دلوقتي ديناميكيه بشكل كبير. ملابس نسائيه موديلات، حتى يا سنان الملابس النسائيه الموديلات هتلاقي، انا يمكن لحد دلوقتي لسه الموضوع مور في كاجوال وير ما وصلش لل للسيدات، بس هتلاقي الموضوع ده منتشر بشكل او باخر عندك ان شاء الله، فلازم تكون مستعد له وجاهز ليه. السؤال بقى ايه اللي هيحصل في السوق؟ طيب حلو قوي، عشان قبل ما اقول اللي هيحصل في السوق، هاني الهواري السداد مش بس بضاعه،
تتفق مع هاني يا جماعه في السؤال؟ الى اي مدى تتفق مع هاني الراوي؟ انا اسف يا هاني، انا اسف يا مش هاني الراوي. المتفقين مع هاني ان العملاء عايزين حد يديهم فتره سداد اكتر من اي بضاعه ثانيه ممتازه، ها كلامه صحيح؟ تمام. ثلاثه متفقين معاك بس يا هاني. فين يا جماعه الناس؟ طب اقول له لا. طيب اسمحوا لي يا جماعه اقول لكم، العميل مش محتاج حد، العميل مش محتاج حد يساعده في السداد بس، لا العميل محتاج حد يكون دايناميك معاه وبيفكر اوت اوف ذا بوكس، بيفكر بشكل خارج الصندوق عشان يقدر يكسب. يعني ايه يا ياسر؟ طبعا بقول لك دلوقتي انا عارف العميل بتاعي، العميل بتاعي معهوش فلوس كاش، حلو قوي، العميل بتاعك معهوش فلوس كاش، انت عملت ايه عشان تدي العميل فرصه يشتري غير الكاش؟ يعني ايه؟ هل انت مشترك مثلا مع فوري بتخليه يقدر يدفع عن طريق اونلاين؟ هل حضرتك مشترك مع ماستر كارد وفيزا وعندك بوينت اوف سيل؟ هل حضرتك مشترك مع فاليو اللي بيدي تقسيط للناس؟ هل انت بتدور ايه اللي العميل هيحتاجه عشان تكون ماشي اسرع معاه وكل الترندات اللي في السوق وكل الشركات الناشئه اللي في السوق وتشتغل معاها عشان تجرب ايه اللي ممكن تعمله معاها فتقدر ساعتها تكون مع العميل؟ لو عملت كده هيكون سيمبلي عندك كل اللي العميل محتاجه او اللي يخليك تقدر عندك ميزه تنافسيه كومبتيتيف ايدج. طبعا العميل مش سهل ومش هيبقى سهل ومش مطالب منه ان يبقى سهل، عشان يا هاني هو عنده بدل العميل بدل المورد 10 وكلنا متسابق على ال 10 جنيه اللي في جيبه، فطبيعي ان هم يكون بيدور على حاجه تكون تخليه عنده ميزه تنافسيه. محمد شرقاوي احمد سالم بيقول انا ببيع جمله فوري وغيرها مش مناسبه لشغلنا، دور على حاجات ثانيه مناسبه. انا ما اعرفش، انا اللي انا بعمله هنا ودي حاجه قوي يا جماعه، اللي احنا بنعمله ككونسلتنتس احنا بنفتح هناك على حاجه خصوصا في التدريبات مش في الاستشارات ال1 اون 1، في الاستشارات الاون اون الموضوع مختلف، بس في التدريبات احنا بنفتح هناك على حاجه وانت لازم تذاكرها لحد الاخر وتدور ايه اللي ممكن تعمله، لان مفيش دلوقتي مفيش حاجه ليها اجابه واحده، مفيش حاجه ليها اجابه واحده، في 1000 اجابه. طيب انا عايزك انه هياخد قيمه مقابل السعر ولو اتاكدت انه هيدفع من غير اي مشكله. العميل عايز يتاكد انه بياخد قيمه. شكرا جزيلا يا محمد. محمد الشرقاوي يقول العميل عايز ياخد قيمه مقابل السعر، which is very true. ازاي هو يقدر ياخد القيمه دي؟ ده دورك. وهقول لكم على حاجه، في 2005 في سوق الموبايلات اكتشفنا ان العميل ما ينفعش ناخد منه بس ثمن المكالمات الدقائيه، فحصل قسم كامل اسمه فاليو ادد سيرفيس، فريق قيمه مضافه، ازاي تدي العميل حاجه زياده تدفعه حاجه زياده فيكون اخد حاجه بشكل كويس. مور فور مور، هيدفع سنه زياده بس هياخد ايه مقابل كده؟ تمام؟ حسب نوع، ايهاب بيقول حسب نوع العميل، لكل عميل اولويات، المهم الوصول لهدف العميل، صح جدا، اتفق مع حضرتك جدا يا فندم. العميل بيدور على جوده وسعر وده الطبيعي، كل واحد بيدور على البيست بالنسبه له. من صادرات الملابس تصنيع للغير 85% السوق الامريكي والاتحاد الاوروبي، ده ممتاز، فاحنا عندنا فرصه كبيره جدا ان احنا ممكن نصدر. تمام. Just for you to know, most manufacturers and exporters are ready made garments in Egypt, especially to the USA market, working for mass production, which is very true. صح يا هشام، انا عارف ان احنا عندنا بنصنع لبراندز كثيره جدا جدا عشان السوق الاوروبي والسوق الامريكي فعلا بيستورد بشكل كويس وبسعر احسن بكتير، وليه شروطه وليه عائد مع التصدير وده ممتاز. ده ما بيمنعش ان احنا ستيل بنشتغل على السوق المصري، وحتى هنتكلم كمان شويه على السوق العالمي، التغييرات اللي حصلت فيه ده ادى ان طريقه تفكير العميل اتغيرت. تمام. صالح بيقول لك لازم اتوافق مع طرق الدفع الجديده، حساب مفتوح ده مخاطر الايام دي، المخاطره هو جزء من حياتنا ملهاش حل عشان نوصل. وعايز تسأل قد ايه المخاطره؟ اعرف احنا دلوقتي اي ريكفرنج من اي كارثه اقتصاديه بيمشي بشكل اي لاف يو. الاي اللي هو بيبقى هبوط، وان شاء الله ده ما يحصلش، هبوط ما بعدوش القيام. ال اللي يبقى هبوط وبعده استقرار في القاع. اليو يعني استقرار لفتره بعد كده عوده الصعود.
في وده هبوط سريع وقيام سريع، ولكن الكورونا او الوضع الحالي على ما يبدو ان هو مش هيكمل بالطريقه دي. الوضع الحالي هيكون بيشتغل اكتر على الدبليو، وده اعتقد احنا كلنا شفناه في بلادنا. الدنيا بتستقر بنقفل، الدنيا بيحصل ازمه بنقفل، بنستقر بنفتح، يحصل ازمه بنقفل. ويمكن ده حصل بشكل كبير جدا في الاردن، لان الاردن قفلت 3 اسابيع كامله تماما لوك داون 100% لمده 3 اسابيع، وكانت الحالات بتقل جدا في الاردن والمست اختفت، رجع تاني الفتره دي ففي قلق تاني في الاردن، صلحوني انا غلطان شباب الاردن، فبقى رجع تاني في دلوقتي قلق هنعمل ايه، هنفتح هنقفل. في مصر نفس القصة، قفلنا فترة فتحنا شوية قفلنا شوية، مفيش حد عنده رؤية ثاقبة واضحة 100% ايه اللي هيحصل الفترة الجاية. الجملة دي مقتبسة من دكتور محمد العريان، احنا في generation defining moment، احنا في لحظة بتحدد المستقبل والماضي للجيل بتاعنا. هنعمل فيه، هنتصرف ازاي، وبيزد على كده هو ده اللي هيحدد ذكرانا ومستقبلنا. الشركات لازم تاخد حاجة من ثلاثة، ملهاش حل تاني، يا تصغر يا تستقر يا تكبر. الناس حيمتنا لهم ما لهمش رابع، يعني ما تمام. طيب هاني الراوي بيقول لك الملابس انها منتج مش اساسي زي الاكل والدواء، لكن فهو اخر اوقات العميل. بيزد على خبرتي مع كونسلتنسي لسه مخلصينها قريب مع EBRD، لا الوضع مش كده. الوضع انك تعرف تبيع اللي العميل عايز يشتريه، وصدقني العميل مش عايز يشتري ملابس. خليني كده قبل ما اخش حته دي اسالك سؤال كده، انت شايف ان اكبر او يعني معظم شايف ان اكبر حاجه العميل بيعوزها هي الادويه، صح؟ محدش بيعيان ومشتريش ادويه، عشان كده اكتر ناس بيكسبوا هم الصيادله. معلومه غريبه مش عارف عارفينها ولا لا، ان اكتر من 60% من مكسب الصيدليات مش من الادويه. أكتر من 60% من مكسب الصيدليات عارفين في إيه؟ الصيدلية أكتر حاجة بتكسب منها إيه؟ شكراً جزيلاً يا هاني. التجميل، الشامبو، الميك اب، الكحل، تغذية الشعر، الصبغة، الكلام ده كله الكوزماتيك، شكراً جزيلاً. المكملات الغذائية اللي هو أصلاً مش ميديك، اللي هو مش أساسي عند الناس. فاكتر حاجه بكسب الصيدليات هي حاجات مش اساسيه، فان انا منتجي مش اساسي فده مش عذر ليا خالص. النقطه ازاي اعرف ابريزنت شغلي وابيع حاجه تانية للناس. هقول لحضرتك مثال، القميص اللي انا لابسه ليه؟ حلو، شكرا يا سنان، تسلم، ربنا يسعدك. مش لابس عشان حلو يا سنان بصراحه، يعني لابس القميص على مزاجي. هو في راجل بيلبس على مزاجه يا سنان؟ انت مش متجوز ولا ايه؟ اتس ذا نورم، ماشي، مريح، لا عشان محتاجه، لا انا ممكن البس اي حاجه، البس تي شيرت بيت فور ذا ميتنج. شكرا جزيلا. شيرين بدات تقول لي انت يا ياسر لابسه، شيرين عارفاني غلبان من قبل كده، انت لازم شغلك لابس ماشي بالبيجامه في الشارع، انت لابسه عشان خاطر في ميتنج، فانت زي ما امجد بيقول لابس رسمي، وهي بيقول لك انت لابس حاجه بروفيشنال شكلها مناسب يديك ايمج كويسه. بس هذه النقطه، لما تيجي تبيع لي تقول لي اشتري قميص، اشتري بس تقول لي اشتري قميص يديك ايمج كويسه، ممكن افكر فيه. كنت ماسك براند اطفال، وجودتها عاديه، مش جوده العاليه يعني.
وعنده مشكله ان عنده حاجات كتيره بضاعه صيف ولازم يخلص منها عشان ما عندوش مكان تخزين. هنبيع ايه؟ ايه المنتج اللي تقدر تبيعه؟ فقررت ابيع في اكتر حاجه الفتره دي نعملها، اقول للناس وفروا، ما حدش ضامن السنه الجايه ايه اللي هيحصل، الحقوا اشتري دلوقتي اللبس الصيفي عشان يستخدموه السنه الجايه، اشتروا اوسع شويه. فبقيت ببوش الناس ان يشتري مقاس مش مقاسه بس ببيع له الفاليو بتاعته. وركز معايا الكلمه دي مهمه قوي، do not sell the product, sell the value. لا تبيع المنتج انما بيع القيمه التي تعود على العميل. ما تبيعش المنتج، منتجك عادي ملابس زي كل الملابس التانية. ابسط حاجه، لو انا هبيع ملابس يونيفورم، هبيع يونيفورمز للناس، ممكن اقول لك اشتري يونيفورم عادي، وممكن اقول لك خلي العمال بتوعك يعملوا لك دعايه مجانيه، وممكن اقول لك خلي ساعد نفسك على التصدير عن طريق ان انت تخلي البروفيشنال لوك بتاعتك، ممكن اقول لك اضمن الجوده والانضباط في مصنعك عن طريق انك تعمل لهم يونيفورم. فما تبيعش اليونيفورم، بيع الحاجه الثانيه. لسه كنت عندنا برنامج في مصر اسمه اوركس، بيبيع لك، يعني مش بيبيع لك، بيعمل كونكشن ما بينك وما بين المدرسين الخصوصيين. حلو، انت مع مدرس خصوصي يشرح لابنك حاجه. فكنت مراتي بتقول لي اذا بص يا ياسر انا عايز يعني نجيب الشخص ده. ليه بقى؟ ما كتبش عن نفسه ان هو بيشرح انجليزي، كتب قال لك انا صغير فاهم متعلم وانا القدوه اللي انت تحب توريها لابنك. فقدر يبيع حاجه تانية خالص مالهاش علاقه بالانجليزي او الكورس اللي احنا هناخده، ليها علاقه بالفاليو، القيمه الكبيره قوي او الاند اوف مايند اللي هياخدها لما اشتري المنتج. اقول لكم مثال، التليفون ده ايه قيمه التفاحه دي؟ ايه القيمه الاساسيه اللي فيها؟ ها، $1,000. شكرا حمزه. لا، جارانتي ياسمين، ستيتس. شكرا يا محمد يا نجيب، هي دي النقطة. الناس اللي بتشتري ايفون او بتلبس السماعات عشان الايربودز او مش عارف، هو المين ثينج از ستيتس، مش ضمان جودة ولا حاجة، ما بيبوظ برضه وفي مشاكل، وما فيش مرة بيحصل سوفت وير ابديت غير لما بيحصل فيه مشاكل. النقطة ان انا معايا ايفون، سلعة تفاخرية. شكرا يا امجد، زي ما بيسموها كده اخواننا في الخليج كشخة، انا بعملها grab of attention problem customer solution selling our product in other hand exactly. طيب نرجع تاني لحته سؤال كان ساله ان سأله، هقول لك ساله مين، ساله صالح. حاليا مخزون كبير للملابس للعملاء للخارج وخامات عند المصنع، والطلب على الموسم الصيفي مش هيكون كالمعتاد، والمنافسه هتكون كبيره في الاسواق الخارجيه. كلامي عن التصدير، العرفة ودايس النصف الأول من 2020 خسارة، وفقد أكثر من 45% من مبيعات التصدير، وهنا تحدي الشركات المصدرة في السوق خلال عام الكورونا نعدي إزاي. حلو قوي السؤال ده يا صالح. طيب ممكن نفكر كذا يا جماعة، نعدي إزاي من الأزمة الحالية اللي عندنا؟ عندنا منتجات كتيرة، عندنا مصانع كتيرة، عندنا خامات كتيرة، نعمل إيه؟ ايه اللي ممكن نعمله؟ محدش بيتكلم ليه؟ خليكوا ساكتين كده، انا هفضل ساكت. ما تنسى تفتكر ان انا نايم وان انتوا
نعمل خصم عن منتجات شوبي فايت. خليني اقول لك حاجه كده. لما الدنيا لم شكرا جزيلا بيقولوا قنوات جديده صح نوعا في التسويق في شخص اسمه انسوف. الراجل ده عمل حاجه سماها انسوف جريد. ايه انسوف جريد ده؟ قال لك لما تحب تتوسع عندك اربع وسائل تتوسع فيها. ايه هم الاربع وسائل دول؟ قال لك عندك طريقه بنسميها الماركت بنتريشن. ايه هي الماركت بنتريشن؟ انك تعمل سيم ماركت تاخد نفس السوق تمام وتبيع له نفس المنتج ودي الطريقه اللي هو انتوا قلتوا عليها اللي هي ايه خصومات ادي خصومات تاني نفس السوق ببيع له نفس المنتج فده بنسميها ماركت بنتريشن. بتبقى فور اكزيستينج ماركت او روح بنفس المنتج بتاعك اكزيستينج برودكت روح لسوق جديد فماركت ديفلوبمنت اعمل تطوير للسوق بتاعك. بمعنى ايه؟ لو انت بي كلاس طب جرب تعمل براند باسم مختلف تروح للاي كلاس. جرب تنزل للسي كلاس في اماكن مختلفه. لو انت بتبيع اونلاين بس جرب تبيع اونلاين وتبيع في محلات. لو انت بتبيع في محلات بس جرب تبيع في مولات. لو انت بتبيع في مولات بس ومحلات جرب تنزل بازارات. جرب ازاي تروح اسواق مختلفه تكتشف بيها حاجه جديده. او لو انت عندك تيشرتات زياده مثلا فور اكزامبل جرب تعمل تعديل فيها تخليها مثلا تنفع تيشرتات مدارس تخليها تنفع تيشرتات جامعه تخليها تنفع بيجامات فتعمل برودكت ديفلوبمنت في نفس السوق بس تعمل تعديل في المنتج بتاعك. الحاجه اللي بعد كده اعمل دايفرسيفيكيشن سوق جديد فكره جديده زي ايه؟ انا هعمل تقسيط مع فاليو. انا هعمل كمامات ودي شفتها في مصانع كتيره صغيره ومتوسطه في مصر هنا قرروا ان هم يعملوا كمامات. قال لك انا وبقينا عندنا في ملابس داخليه دايس وقطنيل. قال لك احنا كده بنعمل ملابس قطنيه طب هنعمل ملابس قطنيه هنعمل كمامات. دايفرسيفيكيشن سوق جديد منتج جديد. طيب هطلب منكم طلب خلال خمس دقائق بالظبط. خمس دقائق عارفين مده قصيره شويه بس انا عايز اعملها بصراحه بس للاسف مش هنعرف نعملها كجروبس عشان السيتنجز مش معقوله ان هي تقدر تعمل بريك اوت رومز. بس هطلب من كل واحد في خلال خمس دقائق يمسك ورقه وقلم ويكتب انا هعمل ايه في المنتجات اللي عندي عشان ازود المبيعات. هيكتب ثلاث افكار في كل مربع. بمعنى هكتب ثلاث افكار عشان ابيع نفس المنتج بتاعي في نفس السوق بتاعي. هكتب ثلاث افكار عشان اطور سوق جديد. هكتب ثلاث افكار عشان اطور منتج جديد. هكتب ثلاث افكار علشان اعمل فكره جديده بشكل مختلف. هديكم بالظبط خمس دقائق عايزكم تفكروا فيها ايه اللي ممكن تعملوه في الماركت بتاعكم وهسمع من كل واحد حاجه سريعه. حاجة واحدة هسألك يعني مثلا هقول مثلا مثال مثلا هقول أستاذ عادل بدر قول لي حضرتك هتعمل إيه في الماركت ديفلوبمنت. حضرتك هتعمل هقول مثلا أستاذ ياسين قول لي هتعمل إيه في الدايفرسيفيكيشن. سنان قول لي هتعمل إيه في الماركت ديفلوبمنت كده. فهنعدي على 54 كده ناخد فكرة بحيث إن نقدر كلنا نفكر مع بعض. يلا قدامنا خمس دقايق دلوقتي 11 و17 دقيقة 11 و22 دقيقة إن شاء الله نرجع مع بعض. أكون أي حد يبعت لي على الـ على الـ على الـ على الـ private chat.
شكرا يا جمال. احنا قدامنا دقيقتين، يلا كلكم المفروض كاتب عنده دلوقتي 12 نقطة، 3 في 4. كلام بيجي على الشات جامد بصراحة، في شغل حلو.
وخلص الوقت. طيب ما شاء الله الكلام كتير وكبير. ممتاز. انا لا الايديز طيب هرجع لك حالا. الايديز رائعه وكمل طريقه التفكير اللي كانت اوت اوف ذا بوكس رائعه وكم ناس نفذت حاجات اوريدي كانت رائعه. طيب في حازم عايز حمزه انا اسف حمزه عايز تقول لنا حاجه. ايش احكي مش عارف بدك اعطيك ايش كتبت يعني ما اعرفش قالتك عامل raise your hand فعلا ده حظ حلو سمعت صوتك بس طيب طيب ممتاز. طيب في خلينا اشرح لكم حاجتين قبل ما ابتدي ناخد اكزامبلز من الحاجات اللي اتقالت. طيب البيزنس دلوقتي في كتير قوي مننا البيزنس بتاعه ديماند بيست. يعني ايه ديماند بيست؟ يعني انا من الاخر انا لما بيجي لي طلب بقدر اصنع الحاجه. قبل كده مش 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 هقدر ان انا برو اكتيفلي جو تو ذا كلاينت، خصوصا شغال مع سوق التصدير او شغال مع بيزد على الديماند مثلا من براندز انترناشونال براندز بيطلبوا مني بالك برودكشن which is true. وهنا هيبقى عندي ثلاث انواع من البيزنسز بنحصل لنا في البيزنس، هي يا جروث يا سستينابيليتي يا ستوب ذا بليد. يعني انا دلوقتي مثال مثلا مؤسس مصنعي بيزد قال ان تومي بيشتري مني 100,000 قميص بيريودكلي. اللي حصل ان تومي البرودكشن بتاعه في يوروب قل عشان خاطر الازمه فالسيلز بتاعته قلت فوقف الطلبات اللي عندي. فانا ساعتها هعمل ايه؟ اكزامبلز دي يمكن مش في الملابس قوي قد ما مثلا شفتها في الفنادق فتره من الفترات لما السياحه نفسها قفلت، الناس شغاله مع الانترناشونال ترافلرز، الانترناشونال ترافلرز البيزنس بتاعهم قل. فساعتها بنتجه لمرحله مينيمايز ذا لوسز. ان كان ولا بد ان انا كده كده هخسر فابتدي امينيمايز ذا لوس. يعني ايه امينيمايز ذا لوس؟ اقلل الخساره بتاعتي بشتى الطرق، عن طريق تقليل التكلفه، عن طريق اني احول التكلفه بتاعتي الكوست بتاعتي من اوبريشنال كوست الى ترانزاكشنال كوست. يعني ايه؟ طيب انا عندي في حاجات بنسميها اوبكس. يعني ايه اوبكس؟ اوبريشنال كوست، حاجات بدفعها كده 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 بدفعها ملهاش علاقه خالص بانا بعت ولا ما بعتش، اشتغلت ولا ما اشتغلتش، ده بنسميها اوبريشنال كوست. تمام؟ زي الايجار، زي مرتبات، زي دي ده زي ما بقول لكم بعت او ما بعتش بدفعها كده كده. تمام؟ دي التشالنج بتاعها زي ما بقول لكم ان هي بنسميها نزناز، هي دايما بتاخد الكوست بتاعتي دايركتلي. ف وي شود كونفرت اوبريشنال كوست تو ترانزاكشنال كوست. يعني ايه ترانزاكشنال كوست؟ ان انا ادفع بس لما ابيع، ان انا اخلي الحاجات بتاعتي ادفع بس لما ابيع. زي ايه؟ زي الشيبنج. اكزامبل موجود على ناس كتير قوي ان انا عندي ماي اون فليت. My advice is especially في التشالنج دي convert الفليت بتاعتك من ان هو owned ل on demand، من ان هو فليت تمتلكه وبتاعك الى on demand، ان انت لما بتحتاج بتكلم حد يعمله لك. فبتقلب الموضوع معاك من حاجه مرتبات بتدفعها باستمرار وبتكلفه بتدفعها دائمه الى transactional cost. وساعات بنقول اقفل خطوط انتاج معينه. ايه في خط انتاج معين خاص؟ لو في خط انتاج تكلفته عاليه عليك اقفله دلوقتي. طب والعماله؟ عندي بقى وسائل كتيره قوي في التعامل مع العماله دي. في اوبشن الاجازات الدوريه ان ادي كل اسبوعين واسبوعين بس العمل، مش ما يبقاش فول تايم، ان انا اشغل الناس
على periods أطول شوية، فلو الناس تدي transportation أقلل ال transportation بالنسبة لها. إن أنا أتفق إن أنا هعمل decrease of cost لpercentage للناس، percentage ثابتة للناس كلها. أهم حاجة إن أنا أوقف النزيف، إن ما كنش بخسر، ما يكونش المكان ده فتحه خسارة. في ناس تانية البيزنس تاعها they need to sustain. ممكن دلوقتي they can sustain. فالناس دي بقول لهم do not take any uncalculated risks. Avoid any uncalculated risks. وخلي التكلفة بتاعتك to the minimum. بس إياك تعمل حاجة تحل لك مشكلة قصيرة الأمد عن طريق تكلفة طويلة الأمد، ودي غلطة وقع فيها شركات كثيرة جدا اللي سرحت عمال من عندها في وقت الأزمة. فبقى في الآخر في السوق عمالة قوية مدربة شاطرة وعندها خبرتك، وللأسف مش معاك. فلما السوق يرجع يقوم تاني للأسف مش هتلاقي معاك العمالة دي. طيب افرض لأي سبب من الأسباب my business is growing دلوقتي وحصل عليه طلب كبير جدا جدا جدا، هقول لك زود نس احتمالية ظهورك، زود الاكسبوجر بتاعك، تمام؟ ولكن ما تحبش نجاحك قوي. ليه؟ لان احنا دلوقتي في VUCA world في ambiguity عالية، فما خلي بالك ما تاخدش any uncalculated risks. Do not love your growth blindly. ما تحبش النجاح بتاعك بعمى. لازم تكون فاهم انت رايح فين وجاي منين. زود الاكسبوجر بتاعك بس افتكر دايما ان there is no precision. مفيش حد ضامن ايه اللي هيحصل بكرة. تاني يا جماعة، مش علشان البيزنس بتاعي كان قائم على التصدير بشكل اساسي فدلوقتي مع التغييرات اللي حصلت انا مش عارف اكوب، ان انا معنى كده ما ادورش على حاجة مختلفة. لا، دوري ان ادور على وسائل مختلفة وماركتس مختلفة. حتى لو كنت في تصدير وحروح للوكال ماركت مفيش مشكلة، حتى لو كنت لوكال ماركت وحنزل لسيجمنت جديدة مختلفة. This is our role دلوقتي. تمام. الكورونا وتطورها صعب التنبؤ 100% يا سنان، مفيش اي حد عارف ايه اللي ممكن يحصل بكرة بسبب الكورونا. طيب سؤال يا ياسر، وده سؤال سألته. انا دلوقتي عايز اعمل، انا ما ليش دعوه بالكلام ده كله، انا راجل شغال في التصدير واهميتي كلها كل التركيز عندي في التصدير. فانا عايز اعرف ايه اللي ممكن اعمله علشان اخلي المستوردين الاوروبيين يجوا عندي او الامريكان يعني يجوا عندي وما يروحوش لبنجلاديش وجنوب شرق اسيا اللي ممكن يكون ارخص. السؤال ده مهم لينا ولا ايه؟ يا جماعة مهم ولا مش مهم؟ مهم جدا سنان، مهم مهم مهم. حلو. طيب ركزوا بقى معايا كده، انا هقوم اقف لكم عشان نركز مع بعض. انا شخص حركي جدا، فلازم تلاقيه بتحرك كل شوية في الميتنج عشان كمان اقدر اخليه احفظكم على انتباه. السبب الأساسي اللي خليك وده اللي حصل دلوقتي، أنا اتضايقت من القعدة فقررت إن أنا أغير قعدتي، وهو ده لازم تعمله. حضرتك محتاج تغير القاعدة اللي حضرتك مرتكز عليها. أنت مرتكز غالباً على رخص العمالة، على سرعة التوصيل، على مكان المميز، على الشحن، على على على، والكلام ده كله حصل فيه تغيير بشكل كبير جدا. دلوقتي الشيبينج بقى ممكن يجيب كوست أرخص من جنوب شرق آسيا، بيعدي على في القطر يروح وده هيحصل بشكل أو بآخر، اللي هو طريق الحرير بتاع الصين ده هيتحرك بشكل أسرع وأرخص. فقربنا من أوروبا ورخص الشحن ممكن يبقاش هو الحل. فعشان كده هديكوا فريم ورك استراتيجي
مكونة من عدة خطوات مهمتك إن حضرتك تتبعها وتركز معايا فيها علشان تضمن إنك تحاول ترقص مع الكومبيتيشن. طب ليه ياسر بيقول ترقص مع الكومبيتيشن مش بتقول to kill the competition و solve the problem of the competition والكلام الحلو اللي بتقال في الترينينجز ده؟ لأن بمنتهى ببساطة حضرتك هتاخد الترينينج ده والكومبيتيشن هياخده برضه. فلما يجي أقول لك kill the competition، الكومبيتيشن مش هيموت، الكومبيتيشن منتهى البساطة هيتحول من شكل لآخر. فلازم حضرتك تكون عندك القدرة على التحول مع الكومبيتيشن بالشكل اللي يناسبه هو، عشان كده كده هيحصل التغيير. فهل حضرتك جاهز ولا لا؟ هو ده السؤال. جاهزين معايا؟ جاهزين صحيين؟ حد صحي؟ الحمد لله ناس شوية ناس صحي. طيب dancing with the competition framework، هو بيرقص ليه؟ ماشي السلايدز بترقص يا كمان. سوري يا جماعة. أول حاجة محتاج تفهم العميل بتاعك إيه اللي بيحركه، إيه الميزة اللي هو محتاجها، إيه الاحتياج اللي هو عنده. بمعنى إيه؟ هل هو بيدور على السعر ولا بيدور على الجودة ولا بيدور على السمعة ولا بيدور على براند ولا بيدور على مواصفات ولا بيدور على السيرتيفيكيشنز؟ كل الكلام ده محتاج تكون عارفه وتكون aware of it عشان تعرف هو ايه اللي بيحركه. ساعات كتير جدا ان احنا بن target solutions مش هي مشاكل عند العميل اصلا. تاني حاجة تفهم ايه المشاكل اللي عنده، يعني ايه عنده صعوبة في التمويل ولا عنده صعوبة في الشحن ولا عنده صعوبة في النقل ولا ايه المشكلة اللي عنده بالظبط. تمام. تالت حاجة محتاج تعرفها ايه الـ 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 الخوف منك. يعني ايه يا ياسر الكلام ده؟ يعني في تخوف مثلا، وده حصل فعلا عندنا في بلاد كتير عربية، يقول لك ايه انا بيدوني عينات كويسة جدا بس ما بيسلموا حاجات مختلفة، بيتأخروا عليا في التسليمات، لا والله المصريين عيبهم ان هم بيعملوا كذا في الجودة، الأردنيين عيبهم يعملوا كذا في الوقت. اعرف البرسبشن اللي هو اخده عنك وعن بلدك وعن الصناعة دي في بلدك، حتى لو مجرد برسبشن. تمام. اعرف ايه الميزة التنافسية اللي عند المنافسين، ليه هو المنافس بتاعك ليه قيمة عنده كبيرة، ليه بيفضل بنجلاديش، وإياك الإجابات اللي انت بتحب تسمعها اللي هو ايه اصلا ما بيفهموش، اصلا ما بيحبوا الأجانب، اصلا هم زعلين مننا، اصلا هم غارنين مننا، اصلا هم متضايقين من الكلام ده كله ما بيأكلش عيش. لازم تكون الأسباب اللي عندك أسباب براكتيكال تقدر تشتغل عليها. فاحذر احذر ان انت تقع في غلطة ان انت بتجيب اسباب تريحك نفسيا. تعمل ريسك ميتيجيشن، يعني ايه؟ حضرتك خايف ان انا ما سلمش في الميعاد، صح؟ طب احنا هنعمل مع شركة تأمين تضمن لنا ان انت لو حصل كده تاخد تعويض كذا، هديك انا هحط لك في الكونتراكت كذا كذا كذا. وضح له ايه الحاجات اللي تطمنه من ناحيتك، وان تقول له لو حصلت المشكله الفلانيه انت هتتعوض كده، فيبقى هو مش يعني مطمن من ناحيتك. فبتعمل له ريسك افويدنس وريسك ميتيجيشن سولوشنز. الحاجه اللي بعد كده ديفلوب كومبيتيتيف ايدج، طور ميزة تنافسية عندك قوية ما يبقاش حد يقدر نفسك فيها. واحذر من المميزات التنافسية اللي هي مش حقيقية، اللي هو ايه انا احسن ناس، انا مش هيلاقي الكلام ده بره. لا، لازم زي ما جمال بيقول كده بالظبط، يونيك سيلينج بروبوزيشن. ايه الميزة اللي عند جمال
تخليه مختلف. أو قد تكون السعر، قد تكون الجودة، قد تكون الوقت، قد يكون ضمان، قد يكون تأمين، قد يكون خدمة بيديها زيادة، قد يكون علاقة بالعميل، قد يكون توصيل لحد الباب، قد يكون تخليصات جمركية، أيا كان هي إيه. Identify the unique selling proposition. آخر حاجة propose based on، ركز معي بقى كده، value القيمة أو مشكلة تحت حلها للعميل، edge competitive edge بتاعك، risk avoidance المشاكل اللي ممكن تواجهها ازاي تتجنبها، والrisk mitigation ان لو حصلت مشكلة دي ازاي اضمن ان ما يحصل ليش. حلو، دي الفريمورك، سبع خطوات فريمورك بنسميها dancing with the competition، تعلمك ازاي تقدر تتعرف على الكومبيتيشن وترقص معاها. اياك اياك تقول الكلام ده، مفيش منافسه، مفيش منافسه معايا، انا احسن واحد بارخص سعر، انا مفيش احسن مني، الكومبيتيشنز كلهم عندهم عيوب انا الوحيد ما عنديش العيوب دي، انا اصلا ما عنديش مشاكل عشان اعملها، والله هو اللي عايزني ده مش عايزني ان شاء الله مع انه جه. كل الحاجات دي اياك تقولها، لان كل الكلام ده للاسف شديد احنا بنكذب على نفسنا بيه عشان نراضي نفسنا بيه. وانا هنا دوري مش ان اراضيك، دوري ان احطك اون تراك ازاي تقدر ترقص مع الكومبيتيشن وتتفاعل معاه بشكل قوي وتقدر تنجز وتنتج معاه بشكل قوي. مش عارف واضحه يا شباب ولا ايه؟ All clear. طيب تعال نخش بقى شويه ديجيتال عشان تعبتكم معايا في ال مش تعبتكم معايا انا هطلع عينكم بس ده مش شويه اطلع عينكم فيها شويه. الديجيتاليزيشن زي ما تيس كان بيقول في الاول مش بس تسويق الكتروني، لا هو بيكون من اربع حاجات اساسيه. اول حاجه بروسيس ديجيتاليزيشن، ان انا جوه المؤسسه بتاعتي او جوه الشغل بتاعي شغال ديجيتال، فالخطوات اللي بتتعمل السيلز بيحط الريكوست بتاعي ازاي، السيلز بيحط الريكوست بتاعي ازاي، الديماند ماشي ازاي، البروسيس عندي انترنال، البروسيس ماشي انترنال ازاي، هل لو السيلز عايز حاجه بيعمل الريكوست لمين، هل بيبعت ايميل ولا بيتكلم في تليفون ولا بيروح هو دايركت للعمال بيعمل ايه، كل الكلام ده عشان انترنالي اقدر اظبط الدنيا. تمام، كل ده في الانترنال بروسيس. البيمنت بدفع ازاي للموردين، بشتري ازاي، بروكيرمنت ماشي ازاي، كل الكلام ده، كل ده في الانترنال بروسيس. الضرائب بتاعتي بتراجع ازاي، المحاسب بتاعي بيراجعها ازاي، كل الكلام ده هل هو بورق لحد النهارده ولا اونلاين، فده بروسيس ديجيتاليزيشن. ده بيتعمل اونلاين عن طريق حاجه اسمها solutions. تمام، طبعا خطي الجميل اللي انتم شايفينه ده سامحوني انا بكتب بقلم على ديجيتال وانا اصلا خطي وحش، يعني مش هقول لكم لو انا بكتب بقلم عادي هيبقى خطي حلو، هو اصلا خطي وحش. تمام، تاني مرحله او مش تاني مرحله، من ضمن مرحله ثانيه مش لازم بترتيب، يعني الماركت ماركتنج ديجيتاليزيشن، بعمل اعلانات بتاعتي على السوشيال ميديا على الانترنت، بعمل الحاجات دي كلها اونلاين، فيبقى الكاستمر بيشوفني بيتفرج عليا وهو بيتفرج على الفيسبوك بتاعه وهو بيلعب على الانستجرام بتاعه شايفني، فبقدر اعمل فيجن كبيره او اعمل امبريشن شير كبير، الناس دي تشوفني بشكل كبير. تمام، النوع الثالث الكاستمر ديجيتاليزيشن. يعني ايه كاستمر ديجيتاليزيشن؟ ان العميل يقدر يطلب طلباته اونلاين،
يتفرج على الكتالوج بتاعي اونلاين، يعمل ريكوست بتاعي اونلاين، يقدر يميتني اونلاين، يقدر يعمل معايا تريد ميشن اونلاين، يقدر لو انا ببيع كونسيومر يقدر يشتري منتجي اونلاين، يقدر يسال الاوردر هيوصل امتى اونلاين. كل الكلام ده العميل بيعمله لحد ما اقدر اكون عامل في الاخر ديجيتال بيزنس اللي هو الهيومن انترفنشن فيه تو ذا مينيمم. الريكوست بيجي دايركتلي يروح للسيلز، بيوديه دايركتلي للمصنع، المصنع بيوديه للبرينتنج، البرينتنج يوديه للشيبنج، الشيبنج توديه للكونسيومر، والسايكل يكون بره مقفوله سيلز عندي افجاره بس كليك اند بريك زي ما يسموها. في كم مورتر؟ سنان بتقول عندنا، عندكم ايه يا سنان؟ سنان يا سنان عندكم اونلاين؟ عندنا اونلاين انهي مرحله فيهم يا سنان؟ الكاستمر ديجيتاليزيشن ولا بزنس ديجيتاليزيشن ولا ماركتنج ديجيتاليزيشن ولا بروسيس ديجيتاليزيشن؟ سنان راح وما رجعش. سنان طيب ياسمين، احنا الكويستشنز بتاعتنا اللي احنا كنا عاملينها افيلبل موجوده معانا ولا مش موجوده؟ موجوده. انت هتحطها في بول؟ ممكن نحطهم دلوقتي في بول عشان انا عندي مش ما اقدرش احطهم من عندي هنا. ليه البول مش موجوده عندي هنا؟ هو انا خليتك انت هوست، ف فور سام ريزن هم مش ظاهرين عندي فور ناو. ولا انا برضه غالبا اللي عمل ال ياسمين ميتنج نفسه. اي شيرين هو معموله لازم تتعمل من السيتنجز. مين انت الهوست الاساسي او انت ذا وان يو ستارتد ذا ميتنج؟ لا انفورتونيتلي لا، هو اتعمل من لازم من جنيف. لازم تتعمل من السيتنجز. اوكي خلاص بيرفكت. اتس وات ات از. هقول لكم على اكزامبل حلو. ده اللي حصل، ده change of the setup of the training which is لو احنا بنتكلم بقى احنا المفروض متفقين ومتظبطين وهو yet the it's a VUCA world change حصل. How far will be ready, this is the part. طيب محمد الشرقاوي، تاني يا محمد، هديك example بعيد خالص بعيد خالص عن التكستايل، بس بحب ان example ده قوي بحيث انه اكتر حاجة شفناها في حياتنا 100% going digital. انا دلوقتي واحد عندي نادي فيديو. للناس مش معرفوش نادي فيديو، زمان لما كنت بحمل اتفرج على فيلم كنا بنشتري عندنا حاجه اسمها فيديو، كنا بنحط فيها شريط فيديو ما كناش نقدر نشتريه عشان كان غالي، فكنا بنأجره من اماكن اسمها نادي فيديو. ففي واحد قرر ان هو يعمل في نادي الفيديو بتاعه ده يعمل بروسيس ديجيتاليزيشن، فجاب عنده اكسل شيت حط فيها ارقام العضويه وحط فيها ان في رقم العضويه ده اخذ الشيت الفلاني ومفروض يرجعه في الوقت الفلاني ودفع ولا ما دفعش، وفضل يعمل كده. وبقى اي حد ياخد الشيت الفيديو بيتسجل عنده، فبقت عنده البروسيس. ولما بيعوز فيلم جديد بيبعت ايميل للشركه بتاعه التصدير بتاعه الانتاج، فبتبعت له شريط الفيديو عنده في المحل. تمام، فده كده عمل بروسيس ديجيتاليزيشن. الراجل قرر يطور شغله ويعرف ناس اكتر عليه، فقرر انه يعمل تسويق ليه عن طريق مواقع التواصل الاجتماعي ويعمل اعلانات ليه في كل حته. فعمل الناس على المحل بتاعه، ولكن ظل علشان تقدر تشتري المنتج بتاعه او تقدر تاخد المنتج بتاعه، فضلت المشكله زي ما هي ان انت لازم تروح المحل تاخد شريط الفيديو. بعد كده قرر يعمل تطور وقلب كاستمر ديجيتاليزيشن، فخلى العميل بتاعه يعمل الريكوست وهو على السوشيال ميديا، يبعث له رساله على الواتساب، يبعث له رساله على ماسنجر، يجي له الشريط لحد البيت عنده، مجرد ما يحط له اللوكيشن بتاعه فيجي له الشريط فيديو لحد البيت عنده. بعد كده قرر يتطور شويه وقام قلب البيز بتاعه كله اونلاين، وبطل شرايط الفيديو كاسيت وخلاها ان هو تعتمد بس على الاونلاين ستريمينج، وعامل حاجه زي نتفليكس. فعمل البيزنس ديجيتاليزيشن بتاعه.
هل كده تقدر توضح البروسيس ماشيه ازاي او تايبس اوف ديجيتاليزيشن ماشيه ازاي؟ وضحت ولا ايه؟ خليك كده ما توضحوش لحد ما نشرب انا القهوه. طيب مثال اخر على محل ملابس. طيب انا كمحل ملابس كنت عشان اشتري خليه محل مش مصنع ولا نخليها مصنع؟ يعني مصنع ولا محل انهي الاكتر هنا دلوقتي؟ مصنع. اها لا اللي هجيبلي ثلاثه هقول له في واحد مصنع دلوقتي، اثنين مصنع، ثلاثه مصنع، اربعه مصنع، خلاص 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 مصنع مصنع. انا اسف ما اعرفش مش هجيب ثلاث محلات ثاني. ده واضح ان المحل المصانع هنا مسيطره. ممتاز. طيب انا مصنع ملابس، عندي العمال بييجوا بيشتغلوا الصبح وبالليل، عندي موظف حضور وانصراف، عندي امين مخازن، عندي كل حاجه زي الفل. وايه فجاه انا اكتشف ان انا عندي ساعات حاجات بتضيع من المخزن، بضاعة بتتهدر، حاجات مش عايزة بتتسرق بتضيع، حاجات بيجي عليها شحم، ملابس بيجي عليها شحم، خامات بتبوظ مني. فقررت ان انا هعمل كل حاجة process digitalization. يعني ايه؟ الطلبات الخامات لما بتيجي مش بس بتتحط في المخزن، بتتحط في المخزن وبيحصل لها لوجينج، انا عندي قد ايه بالظبط، كم متر قماش من كل لون موجودة قد ايه. امر الشغل لما بينزل للناس ما بينزلش يا محمد اعمل لي مش عارف ايه، بينزل عن طريق ريكوست، امر شغل متحدد فيه نسبه القماش قد ايه، نسبه الخالك قد ايه، عدد ساعات التشغيل قد ايه، ومين بيشغله عامل ازاي. اتحول مني بعد كده للتصنيع، بعد ما بيخلص بيطلع لي ريبورت تصنيع، المكنه الفلانيه اشتغلت قد كذا، المكنه الفلانيه اشتغلت قد كذا، وتهدر قد كده. فاقوم راجع للمخازن اقوم قايل له خد القصايص دي احطها بالشكل الفلاني، فيكون باين عندي ان انا عندي هنا في المخزن قد ايه قصايص وقد ايه منتج سليم. يجي بعد كده يروح للناس بتوع السيلز يقول لهم المنتج اللي جاهز قد ايه، فيبتدوا يعملوا ريكوست للناس بتوع الشيبنج ان هم يجهزوا للتصدير، سوري للشيبنج، وتبقى تصدير ولا مصنع محلي. كل الكلام ده بروسيس ديجيتاليزيشن. جه الموظف عندي عايز ياخد اجازه عملها اونلاين عن طريق الموبايل ابلكيشن او عن طريق الموبايل ويب سايت. جه المكنه عطلت اتسجلت اونلاين. جت الكهرباء الحسابات جت الحسابات عملت اونلاين. جه بتاع الفاينانس راجع معايا اونلاين. جت الابروفال اتعملت اونلاين. كل الكلام ده اونلاين. وده كله اسمه بروسيس ديجيتاليزيشن. حبيت ان انا اعرف الناس اكتر عني عن مصنعي، فقمت قلت انا هعمل ايه؟ انا كده ببيع اكتر في اسواق اوروبا للناس الشركات المبيعات المحلات، فهعمل ديجيتال ماركتنج كامبينز. جبت كونسلتنت قال لي احسن وسيله تقدر توصل لهم هيكون عن طريق لينكد ان، فعملت على لينكد ان اكونت وبروفايل وعملت اعلانات وبعت لهم رسائل بشكل كويس جدا، الناس بقت تتعرف عليا على مصنعي والناس تشوف اعلاناتي. تمام؟ وشفت ان انا ممكن كمان اروح هعمل ملابس هبيع، مش بس هعتمد على التصدير وعلى الـ على الـ على الهول سيل، انا هعتمد كمان على السيل القطاعي. فهبتدي اعمل اعلانات في اللوكال ماركت بتاعي على الفيسبوك وعلى انستجرام وعلى تويتر، عشان انا عندي ناس كتير قوي على تويتر، فعملت اعلانات ووصلت الناس كتيرة جدا، ودايما بحط رقم تليفوني والايميل عشان الناس تكلمني عليهم. قررت ان انا اتحسن شويه وقال لا انا هطور من البيزنس بتاعي وهقلبه، هخلي الكاستمر يقدر يعمل الريكوست اونلاين،
فعملت اونلاين شوبينج وعملت الويب سايت بتاعي وعملت لينكد ان وعملت واتساب وعملت ان انا اقدر ارد على الناس على ماسنجر، فبقت الكاستمر يتعامل معايا ويشوف المنتج بتاعي ويقدر يعمل تراكنج للشيبينج بتاعتي هو فين، ويقدر لما يجي لي يقول لي رايه رايه ايه في المنتج، وعملت معاه سي ار ام استراتيجي. كل الكلام ده عملته وقلبت الكاستمر بتاعي اونلاين كاستمر. تمام. قررت بعد كده ان انا عايز الغي الـ في خط انتاج الكونسيومر، الغي الهيومن اليمنت. فقررت ان انا هعمل هول بروسيس بزنس ديجيتاليزيشن، ان انا اعمل زي برنت شوب اند برنت شوبيفاي برنت. فالشخص هيخش اونلاين يختار القميص اللي هو عايزه، يختار الطباعه اللي هو عايزها، يختار عنوانه، هيتحط دايركتلي على المكنه، هيتبعت دايركتلي لشركه الشحن، هيوصل للعميل من غير ما اخش انا فيك بزنس، يكون كل ده اونلاين 100% او هنقول بقى 90%. انا لسه في الاول، في الاخر لسه في فيزيكال برودكت. طول ما في فيزيكال برودكت فهي لسه مش 100% اونلاين. ها وضحت ولا ايه؟ وضح يا شباب؟ طيب محمد شرقاوي عايز يقول لنا حاجة ولا محمد سليم؟ سوري اتلخبطت شكلي اتلخبطت. محمد نجيب لا خلاص لا مفيش، انا اسف. طيب يعني عميل لازم وين ما يلف يلاقيني؟ لا يا شركه حلو عين مش لازم، وهنتكلم على ده كمان شويه. هي مساله، هي الرحله اللي العميل بياخدها لحد ما يشتري منتجك في الديجيتال. فتعالي نبص على عليها. هو انتوا كنتوا شايفين انا بشخبط ولا مش شايفين انا بشخبط؟ معلش كنتوا شايفين انا بشخبط يا جماعه ولا الشخبطه كلها ظهرت مره واحده؟ طيب العميل بيمر معايا برحله. ايه الرحله دي؟ الرحله دي ان العميل اول حاجه بيشوفني على الديجيتال بلاتفورمز، بيبقى عنده قدره انه يشوفني، وده اللي بنسميها امبريشن. بص عليا، مش كل حاجه بصينا عليها عجبتنا، مش كل حاجه وي هاد ا لوك اون ات اتس وي لايك ات اور وي بوت ات. احنا حتى انتوا عارفين حاجه بقى غريبه جدا، احنا امتى بنعتبر العميل شاف المنتج؟ لما بيبص على الاعلان مده قد ايه؟ عارفين؟ خمستاشر ثانيه، ثلاث ثواني. واحده، العميل يعتبر شاف اعلانك لو وقف على اعلانك لمدة ثانية واحدة بس. ثانية واحدة is called a viewable impression على جوجل، و is called a view على فيسبوك. عشان كده لما حد ساعات يقول لي ايه، انا مش قادر افهم هو ازاي لما انا انا دوست لايك ولا شير فيسبوك عرف منين ان انا مهتم بالموضوع ده؟ عشان لقاك وقفت ثانية وانت بتسكرول كده تقد تمثال الحرية، بصيت كده ثانيه وبعد كده مشيت تاني. لما لقاك رجعت وبصيت كده عرف ان انت مهتم بالموضوع. فمش كل من شافني مهتم، ومش كل من شافني فتح الصور وبص فيها بتمعن، ودي اسمها engagement. ومش كل من بص الصور على صورتي بتمعن ده كليك
ودخل على الموقع بتاعي. ومش كل من داس كليك ودخل على الموقع بتاعي بقيت عارف دخل ولعب واتفرج، مش اول ما دخل خرج على طول، عمل فيزيت، عمل زياره حقيقيه للموقع. ومش كل من عمل زياره عمل ايه، ساب لي حاجه من اثره اقدر اوصل له مره تانية، سايب لي ليد، سايب لي رقم تليفونه، سايب لي ايميله، سايب لي حاجه اقدر ارجع له بيها مره تانية. ومش كل من عمل لي ليد اشترى من عندي، واهم حاجه ان العميل يشتري، صح ولا لا؟ صح ولا ايه؟ اهم حاجه العميل يشتري، في الاول وفي الاخر بفكر ابيع، صح؟ صح ولا ايه؟ الشراء اهم حاجه ولا ايه؟ رضا العميل يا عمار من اللي بنسميها باي برودكت، هو مش ده المنتج اللي انا عايزه. شكرا يا ياسين يا مركز، تسلم لي يا ابو ياسمين يا ابو الروس، ياسمين ابو الروس مركز معانا ابو الروس. اهم من البيع الاستدامه الريفر شيلز، انه يشتري مني مره تانية وثالثه ورابعه، هو ده المهم. ما تفكرش ازاي تبيع للعميل، فكر ازاي العميل يشتري منك مره واثنين وثلاثه واربعه وخمسه. المهم يرجع تاني ويساعدني في الدعاية. لايف تايم فاليو، الله أكبر. شكرا يا سنان، شكرا يا محمود يا نجيب، صح 100%. فلازم أركز إزاي العميل يجي مرة تانية، ودي أكبر غلطة ممكن أحد يقع فيها، إن هو إيه يبيع وبس. لازم العميل يجاب مرة وتانية وتالتة ورابعة. أقول لكم على معلومة مش عارف عارفينها ولا لأ، أوبر بيخسر، كريم بيخسر، أمازون قعد 19 سنة بيخسر. ليه؟ هل هم عشان هم هبل؟ لا، هم الميزة الأساسية بتاعتهم اللي بيلعبوا عليها هي الكاستمر لايف تايم فاليو، إن هو العميل بيجي عندي مرة بيشتري مني مرة واثنين وثلاثة وأربعة وخمسة وستة وسبعة وثمانية. هو دي اللعبة اللي بنلعب عليها. وطبعا كروس سيلينج، اللي يشتري مني قميص أبيع له معاه بنطلون، أبيع له منتجات تانية. وأب سيلينج، ابيع له جوده اعلى او منتج اعلى. وبارتنرشيب سيلينج، يكون معايا بارتنرز بتفق معاهم اخليهم يبيعوا لي منتجات بشكل مختلف. دي الرحله بتاعت العميل اللي لازم اكون مهتم بيها من اولها واخرها. الرحلة دي يا جماعة مهمة جدا، هعملها عيدها تاني كده على مصنع برضو. أنا مصنع عايز الناس تشوف إعلاني، بتكلم هنا الناس صانع بلاد مختلفة ويتفاعلوا معايا ويعملوا كليك، ولما يعملوا كليك يزوروا موقعي أو إن يزوروا حتى الصفحة بتاعتي على الفيسبوك أو إنستجرام أو لينكد إن، ولازم آخد بياناتهم عشان أقدر أتواصل أنا معاهم. البيانات مهمة جدا، تمام؟ وخليهم لما يشتروا يشتروا مرة تانية وتالتة ورابعة، وتأكد ان هم يعيدوا الشراء سواء منتجات اخرى او منتجات بقيمة اكبر، او اتفق مع بارتنرز، اتفق مع ناس تانية نبيع مع بعض، ويكون في ضمنين ان يحصل بارتنرشيب سيلينج، ان انا ادي لهم ناس من عندي يبيعوا لهم، وان هم يدوني ناس من عندهم. قول كلير، واضح واضح واضح. عايز اطلب منكم طلب تستعدوا له كده، عشان احنا كلنا ان شاء الله هنتصور صوره جماعيه في الاخر، ال 50 واحد اللي معانا هنا، فكله هيستعد انه هيفتح الكاميرا قريب. انا سايبكم ساكتين، ما تفتحوش مايكات، ما تفتحوش كاميرات، مدلعكم انا على الاخر. اللي حضر معايا تريننجز قبل كده عارف ان انا بخلي الناس كلها تتكلم، يمكن ده عشان ده انترودكشن، بس ان شاء الله في الكورس اللي هو الثلاث ايام باذن الله يعني هتلاقي الموضوع مختلف خالص، وهنتفاعل مع بعض اكتر، وهنخلي بقى سنان يتكلم ومحمود يتكلم وانور يتكلم، مش بس يكتبوا لنا على الشات. فاستعدوا باذن الله.
طيب داروين الشخص صاحب نظريات كثيرة اللي عليه أكتر شخصية عليها لغط يعني ولما ناس كثيرة ما تعرفوش داروين كان مسيحي متدين وليس ملحد كما يروج ليه ولكن ده مش موضوعنا داروين ليه كلمة حلوة ياسر أستأذنك ثانية واحدة البولز ظهرت عندك طيب you can use them anytime يعني هو مفروض كده ان كل الاسئله موجوده مظبوط ولا في حاجه ناقصه لا مش هراجعهم بقى دلوقتي بقى انا ما كانش اوكي اوكي فعشان تقدر تستخدمهم whenever you want اوكي فضتيني يعني نعم بس ماشي طيب داروين داروين ليه كلمة حلوة قوي بحبها بيقول لك It's not the strongest species that survives ليست الفصيلة الأقوى التي تنجو من الانقراض ولا الفصيلة الأذكى nor the most intelligent It is the one most adaptable to change إنما الفصيلة الأكثر قدرة على التأقلم والتكيف يجي بعده بقى ب 200 سنة الشاب الوسيم اللي بكرش ده لو انا صغير قال لك the digital world is as tight as 140-180 characters as Facebook post as quick as 5 seconds video الدنيا سريعة وضيقة على قد Facebook post على قد تويتر على قد 5 ثواني قبل ما تدوس skip ad it is an environment neither zillionaires nor dinosaurs can live in هي حياة غير مناسبة لا للديناصورات ولا للمليارديرات It's a perfect environment إنما هي بيئة مثالية for quick, small, fast monkeys بيئة ممتازة للسناس السريعة الصغيرة الحركية القرود قرد هنا مش شتيمة قرد هنا ميزة إنك تقدر تتحرك بإيديك وبرجليك وبتمسك يمين وشمال وبتطلع فوق وتحت وبتجرب هنا وبتجرب هنا وبتعمل حاجة جديدة وبتجرب فكرة مختلفة إنك تقدر تكون عندك القدرة دي هو ده المطلوب دلوقتي إنك إما تبقى ديناصور فتموت زي ما حصل شركات كبيرة جدا عانت إفلاسها إما تبقى قرد تقدر تتحرك اللي احنا بنسميها في مصر تغزل برجل حمارة أعزكم الله يعني مش عارفين المثل ده عندنا مثل زيه في الأردن يا جماعة عندنا مثلا بقول لك ايه الشطره تغزل برجل حماره لو تعرف تتصرف في مثال زيه في الاردن يا محمد المفروض تساعدني محمد ابو السعود قول لي مثال تقول هتقول لي امثله معاك ساكت سايبني صديقي ياسر كيفك بس فجاه وانت عم تحكي عملت الهيدسيت باتري لو فانا انا اسف راحت مني حبيبي تفضل بس لا احنا عندنا مثل في مصر بنقول الشطره تغزل برجل حماره عندكم مثل شبهه في الاردن والله مش في بالي انا مش بالامثال يعني مش انا الشخص المناسب ياسر طيب بس فسر لنا يا ياسر بركي بنلاقي شيء قريب يعني الشطره بتتصرف سيمبل يعني اسيمبل ذات ان الشطره اي واحده شطره تعرف تتصرف لو عليها تغزل وما لقيتش حاجه تغزل بيها تقوم تمسك رجل الحمار اللي جنبه وتقعد تغزل بيه يعني صحيح صحيح ككونسبت صحيح بس فهو ده اللي سيرفايف دلوقتي في الماركت نعم 100% بالظبط ف ده اللي احنا عايزين نعمله احنا دلوقتي التكستايل بيزنس هو حاجه من اربعه يا اما ريتيل بيزنس محلات يعتمد على الووك ان يا اما ريتيل وعامل ديجيتال اويرنس وبيبيع اونلاين يا اما بيبيع اونلاين بس واحنا عندنا امثله في مصر كثيره جدا وهحتاجك يا محمد تقول لنا امثله لناس اشتغلوا جورمنتس ريدي ميد جورمنتس اونلاين وبس ما عندهمش محلات اصلا تمام شكرا اول شيء بشكرك طبعا اكيد وبشكرك اخ ياسر على المقدمه الجميله وعلى المعلومات اللي اخذناها يعني شيء صراحه رائع يعطيكم العافيه طيب قبل ما اشارك اول شيء بحب اعرف الكل عني انا اسمي محمد ابو السعود انا مدرب تسويق الكتروني وعندي شركه بنشتغل في التسويق الالكتروني وفي الميديا بشكل عام
أهلا وسهلا فيكم جميعا، وبحب كثير أني أشارك اليوم، وإن شاء الله أنا رح أكون المدرب المعتمد مع ICT معاكم إن شاء الله بالشركات اللي بالأردن. صديقي اللي بتحكيه ياسر كله كلام صحيح، خصوصا على موضوع السرعة والدنيا كيف عم تتغير بطريقة جدا سريعة. بحكي أنا دائما على سوق الفاشن أو على سوق التكستايلز بشكل عام، يعني أعانهم الله صراحة. ليش؟ لأنه اليوم بأمريكا وبالصين وبيوروب تقريبا ما في بيت ما فيه دروب شيبر. فأنت عارف ياسر بيأخر طريقة البيع في البزنس، لأنه عم بسرع طريقة الإي كوميرس وصفت الكمبيتيشن عالي جدا خصوصا للريتيلرز. هلأ حتى المصانع اللي موجودة بمناطق غير الصين خلينا نحكي، فالدروب شيبينج معهم مش مفتوح. ما فيش آب مثل أوبرلو، ما فيش آب مثل دروبيفايد يشبك المصنع اللي موجود بالصين مع المشتري اللي موجود بأمريكا. فمن أصعب الجوبز اليوم هم جماعة الفاشن، إنه هاو كان اي كومبيت مع آلاف، بل يمكن بوصلوا مئات الآلاف من الناس اللي بيشتغلوا بسوق الفاشن بسوق الملابس بشكل عام. الدروب شيبينج يا جماعة اليوم صار عم بيجي الدروب شيبر عم بيكون عنده جود ويب سايت، عم بيقدر يكون ديجيتالي جاهز حتى يبيع، وعم بيجي بيقدر يعمل دروب شيبينج من مصنع بالصين لمشتري بأمريكا، وبتختصر كل الريتيل وبتختصر حتى جزء كبير من اللوجيستكس وحتى من التخزين. في العالم اليوم مش عم تملك بضاعة وعم بتبيع بضاعة بالملايين. فالجوب تبعكم صعب وليس سهل، ولكن احنا بالديجيتال دائما بنقدم حلول ان شاء الله بتكون عملية. بالأردن عنا بحب احكي شوية successful stories. احنا من 2013-2014 واحنا بنترجى كثير من الريتيلرز او من المصانع انه تحول اونلاين، لانه هذا هو المستقبل. اليوم هو مش الفيوتشر، اليوم هو الواقع. فاختلفت، يعني زمان كانت بالنسبة لنا إنه الناس تتحول للإي كوميرس بزنس هو عبارة عن حلم أو هدف إنه إحنا بدنا نوصله، بينما اليوم صارت أمست وصار لازم كلنا نفكر كيف نتحول أونلاين. زي ما تفضلت أخ ياسر، الديجيتاليزيشن طبعاً مش عم نحكي فقط أتحول أونلاين كيف أبيع أونلاين أو يكون عندي ويب سايت إي كوميرس، لا، هو هاو ديجيتاليز البزنس تبعي من حيث البروسيسز اللي عم بتصير عندي بالمانجمنت وبالإدارة وبالموظفين، بلس هاو كان اي ادوكيت ماي كاستمر. المشكله انه في مجموعه كبيره من او شريحه كبيره من العملاء كانت قبل الكوفيد 19 ما عنده البيهيفير تبع الاونلاين، بس التقصير اللي كان موجود عندنا بالسوق انه احنا كان لازم نعلم الكاستمر هاو تو بيرتشيس اونلاين قبل ما تفوت الكوفيد 19. لما دخلت الكوفيد 19 أجانا عدد مهول من الاتصالات من الريتيلرز ومن المصانع بأنه إحنا حابين نتحول إلى ديجيتال، وكان الوقت صعب وغير مناسب. البيهيفير يا جماعة الخير مش سهل، تغير الكاستمرز عادة بيكون مفاجئ. ليش؟ لأنه people lives with familiarity، يعني بيعيشوا مع اللي بتعود عليه ومع اللي familiar. يعني أنا مثلا والدي بيجي بحكي لك أنا بدي أروح على البنك، حتى لو في تحويل أونلاين ما رح أقعد، يعني أحول خلص هاي البنك بعرف فلان متعود عليه رح أروح عليه. ولكن بالكوفيد 19 اضطر لأنه يستخدم التكنولوجي علشان يمشي المعاملة تبعته أو البروسيس تبعه. فبدنا نكون كلياتنا إن شاء الله مع بعض نفكر كيف ممكن إحنا جاهزين نكون للتغير المفاجئ. ما في تغير هو بيجي على الوقت المناسب لإلنا، الكاستمر بيهيفير متغير صار بطريقة جدا سريعة وبطريقة كتير كتير مفاجئة. في عنا سكسس ستوري بحب أحكي عنها، هي عبارة عن كان عنا ريتيلر بيشتغل معانا ككلاين، بيشتغل بالهوم أبليانسز، تلاجات وغسلات وهيك أشياء، وتحولنا لعملنا إي كوميرس ويب سايت وتحولنا للإي كوميرس، والحمد لله تفاجأنا بأنه اليوم قادرين على أنه نبيع تلاجة مش ملابس، قادرين على انه نبيع ثلاجه او غساله او مايكرويف اونلاين. والحمد لله كانت ا فيري سكسسفل ستوري، والويب سايت اليوم السيلز تبعه ما شاء الله صار ممتاز، بس عرفنا كيف نسوق له ديجيتالي.
حتى حاولنا نخرج من التسويق التقليدي علشان احنا بدنا نوصل للعميل اللي هو مهتم بالديجيتال واللي بنسميهم احنا في عالم الديجيتال انجيج شوبرز، يعني ناس قادرين على وهذه من الأشياء التكنيكالز إن شاء الله لقدام رح نتعلمها، اللي هو كيف توصل للناس اللي عنده الكريدت كارد أو عنده البيهيفير بأنه بيقدر يشتري أونلاين. فأخ ياسر كل تفضلت فيه كان كلام صحيح، التغير سريع جدا وإحنا لازم نكون دائما جاهزين how to digitalize our business, how to educate our customer, how to build a platform نقدر نقدم السيرفيس تبعتنا ديجيتالي اونلاين. وشكرا لك اخي ياسر. شكرا يا محمد، جزاكم الله خيرا. انا عايز اقول لك يا محمد بقى يعني ازيدك من معايا اكتر من مدرستين او ثلاثه الادميشن بتاعهم البروس بتاعتها اونلاين 100%. عندي عقاريين، الناس بتشتري الناس بتشتري عقارات اونلاين، الناس بتشتري العقارات صحيح. تقول لي اصل انا لا منتجي صعب عشان ببيع ملابس فصعب بقى اونلاين يا فندم. خلاص احنا معانا هنا دينا هلال من اكسبو لينك جمعيه المصدرين المصريين، عملت معارض تجمع ما بين معارض تصديريه ورحلات تصديريه صراحين الغلطانيه زينة، بتخلي بتدمج بين المصدر المصري والمستورد العالمي في اونلاين ميتنجز. اعتقد دينا خرجت من مش موجوده دلوقتي، بس يعني هي عندنا اكسبيرينس رائعه في فيرتشوال فيرز ومعارض اونلاين. فتاني يا جماعه السوق اتغير، عندنا اختيارين، يا هنفضل نقول لا والله هو ما اتغيرش ولا حاجه وهيرجع زي زمان، يا اما هيموت. احنا عندنا مصانع في مصر كل شغلها اونلاين بس. عندنا مصنع في مصر يمكن دي من الطف القصه اللي بحب احكيها، عندنا مصنع اسمه خطوه ملابس اونلاين، وبداوا اونلاين ولما توسعوا فتحوا افرع. فالعكس بقى التصنيف، هم مصنع وبداوا يبيعوا اونلاين ولما حبوا يتوسعوا فتحوا المعرض بتاعهم. وهو اللي كنت بتكلم مع الرئيس التنفيذي بتاعه قال لك بص هو من الاخر سوق ميت هيموت. فانا من الاخر هستغله طول ما هو بيجيب فلوس انا شغال، اول لما يبدا يخسر هقفله واشتغل اونلاين بس هو ميزته ان هو مستعد اونلاين زي ما هو مستعد اوفلاين. طيب تعالى نسال كده سؤال بقى، نعمل كده نطلع بول كده ليكم نعرف احنا كلنا فين. فممكن كده اسالكم قدام كده اسئله ممكن تجاوبوا عليها بعد اذنكم. ظهرت الأسئلة؟ أنا مش عارف الأسئلة ظهر قصادكم ولا لأ، لأن في شايف طالعة. نعم صديقي، نعم موجودة شغالة. ياسر بحب أعلق على النقطة اللي حكيتها قبل شوي، إنه في ناس مصرة على إنه البزنس تبعها ما بينفع. المشكلة في البزنس بشكل عام أخي ياسر بإنه لما بكون في تعويد معين أو في عادة معينة بنصير ننظر فقط للشواذ، وهي هاي المشكلة. يعني بتلاقي الناس بتدور على وين المشكلة اللي ممكن تصير بأي بزنس، في مشاكل ليش بالأوفلاين ما في؟ فأكيد في الأونلاين فيه. يعني بصير أحكي له طب افرض ما وصلت القطعة، طب افرض وصلت ما احنا هنبيع. يعني هي القصة انه احنا ما بصير ننظر بس للجهة النيجاتيف، ما هي النيجاتيفيتي موجودة،
والمشاكل موجودة والفشل موجود. إذا إحنا ما حطينا في بالنا how to accept the failure و how to accept المشاكل والobstacles مستحيل نتقدم نطلع على هاي المرحلة أو لهذه الخطوة. بعدين في ناس كانوا clients عنا ياسر يحكي لك إنه الأردن إن الناس بالدول العربية ما عندهم فيزا. لما صارت الكوفيد 19 عملنا training online اكتشفنا بأنه 80% من الناس عندها فيزا بس هي مش متعودة تستخدمها فقط. فتخيل إنه أنت ما بتعرف بأنه شو عم بصير بالسوق. You have to test, test, test. يعني بدون testing ما بتقدر تأخذ قرار. بالضبط بالضبط. شكرا جزيلا شكرا جزيلا. معك حق 100%. شكرا شكرا. وزي ما برضو يعني انا زي ما محمد قال هنلاقي مشاكل. احنا في الاول في الاخر احنا مش جايين ملائكه. احنا هنلاقي مشاكل وهنلاقي تشالنجز وهنلاقي صعوبات وطبيعي ان ده هيحصل. السؤال بقى هنتعامل معاه ازاي هو ده السؤال. طيب لحد ما تجاوبوا على الاسئله خليني اقول لكم كده اخر حاجه احب اشاركها معاكم النهارده عشان عارف النهارده يوم دسم شويتين ثلاثه زياده وفي تقل كتير ومعلومات كتيره. معلش انا اسمحوا لي بس هو انا كنت عارف ان في ناس مش هتقدر تحضر معانا التدريب ككل فكان فارق معايا ان احنا بس نعرف لمحه عن التدريب هيبقى عامل ازاي. اخر حاجه احب اشارككم بيها هي تشيك ليست معموله لحضراتكم في التكستايل اندستري. لازم تكون او يعني مش لازم يعني ده التشيك ليست الاساسيه للتكستايل. اول حاجه لازم يكون عند حضرتك سوشيال ميديا ماركتنج. الناس تعرف عنك على طريق السوشيال ميديا وهنا سواء حضرتك مصدر او لا ملهاش علاقه. لو حضرتك مصدر هتحتاج برضو ممكن يختلف السوشيال ميديا بتاعتك تكون لينكد ان او وات ايفر بس حضرتك محتاج يكون عند حضرتك سوشيال ميديا استراتيجي. محتاج ديجيتال كير. الناس لما يكون عندها مشكله تقدر تبعت لك سواء على الايميل على الواتساب على ديجيتال شانلز. عندك ديجيتال سيلز ويب سايت او شوبيفاي او مكان موجود على اجريجيتور زي سوق امازون جوميا مكان اقدر اشتريها من حضرتك. الكونتنت ماركتنج بتتكلم عن الناس محتوى بتاعك بتخلي الناس تتصور بمنتجاتك بتخلي الناس تقول رايها في منتجاتك ده يسميها user generated content. influencer او advertising سواء بتعمل اعلانات او بتجيب ناس تدفع لهم فلوس مشاهير يتكلموا عن منتجاتك is a must. internal process digitalization الناس عارفة internally تعمل ايه. و CRM strategy اخيرا انك تقدر تبيع للناس مرة واثنين وثلاثة واربعة. انا دول check list كده لازم يكونوا عندك تشوف انت عامل كام في المية منهم. ده اللي يحدد البيزنس readiness بتاع حضرتك عامل ازاي. You should always be ready وجاهز ان حضرتك تروح ديجيتال. وزي ما بقول دايما هو جاهزيتك حضرتك تروح ديجيتال ولا لا ده لن يغير من الاخضر شيئا. فالدنيا ماشيه كده كده والكاستمر اتغير فيا اما حضرتك تواكب التغيير او حن اوبسليت حنروح للاسف. انا يعني اتمنى يكون الكورس او السيشن دي كانت اي اوبنر لحاجات كتيره لينا كلنا. وانا I will keep my contacts. انا بس انا عايز اكد عليكم ان لازم نجاوب على البول وان احنا this is not the end. This is just the start. This is just the start. السؤال بس هنعمل ايه بعد كده وهنعمله ازاي هو دي اللعبة اللي محتاجين كلنا نركز فيها. The market is growing. والسوق كبير. فإلى أي مدى هنتارجت السوق وأي مدى هنكون مستعدين احنا مجرد فتحنا ابواب ويندوز فتحنا ويندوز نبص عليها. النقطه هنخش في الابواب دي ولا لا هنستفيد منها ولا لا اتس اور تشويس. تاني ممكن جدا بكره نلاقي طلع دواء سيرتيفايد للكورونا والكورونا انتهت فهل معنى كده ان الديجيتال اللي احنا عملناه مبقاش لازمه؟ لا. انا فاكر كويس قوي في 2010
اول لما عملنا الديجيتال ماركتنج تيم في فودافون كان الناس تقول لك انتوا ايه لازمتكم، انتوا في الاول في الاخر الناس كلها بتحب ان هي تتكلم في التليفون، ما تبعتش مسجات ولا تستخدم داتا. الكلمه دي كانت بتستخدم كتير قوي، بيقول لك احنا الوطن العربي فويس سنتريك مش داتا سنتريك. ات اندد اب ان دلوقتي الداتا هي الاساس والناس كلها شغاله داتا مش فويس. فالى اي مدى انت مستعد؟ هو ده السؤال. احنا لما بنبص على الاجابات اللي عندنا، احنا عندنا اكتر من 50 اكتر من 90 من 93% اتاثروا سلبا بالكوفيد. عندنا عندنا 71% من الناس، خلينا نشير معاكم نتائج الاستطلاع اللي احنا عملناه دلوقتي، عندنا اكتر من 71% ما كانوش مستعدين للكوفيد. عندنا اكتر من 36% متوقعين ما هيحصل سكند ويف، و70% مش مستعدين. السوشيال ميديا بتاعتنا نصنا بس اللي عندنا سوشيال ميديا بريزنس، الباقي ما عندوش. الاستعداد بسم الله الرحمن الرحيم، هشتري الكمبيوتر الثانية بطيء سنة. تمام. الويب سايت عندنا 60% ما عندهوش ويب سايت. عندنا اكتر من 82% من الناس عندهم بيزنس ايميل، ودي حاجه كويسه جدا، بس ال 20% باقيين لازم نقلب بيزنس ايميل. اكتر من 70% ما عندوش سيلز شانل على فيسبوك وانستغرام. اكتر من 80% او 80% ما عندهمش اي شوب او ويب سايت. و 60% عايزين يصدروا. فالنتائج على قد ما هي مفرحة، على قد ما في عندنا شغل كتير لازم يتعمل. وسيدي احترم، معلش do you mind اسألك سؤال؟ انا مش عايز اقطعك، اقدر اسأل سؤال؟ طبعا طبعا. انا طيب اسأله بقالي شوية لحسن اطلع ما بفهمش حاجة. هل ينفع ان مصنع يبقى عنده فيسبوك وانستغرام؟ يعني لينكدين اوكي طبعا لازم، لكن فيسبوك وانستغرام ان بارتيكولر سوشيال ميديا قوي. فانا عمال كاتب السؤال وخايف اسال اطلع يعني كخه. لا فيسبوك وانستغرام ان بارتيكولر يعني مش قادر احس ان مصنع يعني، لكن طبعا لينكدين وانت كمان قلت تويتر، ما اعرفش تويتر كمان وضعه ايه يعني. فمعذره على السؤال لو هو خاطئ يعني. فندم مبدئيا اشكرك جدا على السؤال لحضرتك يا استاذ امير. مبدئيا هو احنا كمصانع او كمحلات مكاننا حيث يوجد العميل. فلو العميل بتاع حضرتك موجود على تيك توك يبقى حضرتك تكون على تيك توك. ايوه انت، انا وجودي حيث يوجد العميل. انا مجرد انا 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 ماسك شركه يعني شركة شبه حكومية في بلد عربي، وآه بنعمل إعلانات على فيسبوك وإنستجرام وسناب شات وتيك توك. ده ريتيل أو محل أو برانش مش مصنع ولا إيه؟ حاجة شبه حكومية. أوكي. مؤسسة شبه حكومية، طبعا مش هقدر أذكر اسمها يعني. بس قصدي it's much more formal عن مصنع. أيوه. وهقول لحضرتك حاجه، انا حضرتك المنتج بتاعك يونيفورمز ولا بنعمل كل حاجه، بدل وقمصان وباتمز ويونيفورمات، ويعني بنعمل كل حاجه ووفن كملابس يعني. هحكي لحضرتك قصه ممكن احكيها لحضرتك دلوقتي ان هي فات عليها سنين كتيره قوي. سنه 2013 كنت في فودافون، كنت ماسك، كنت اول واحد يبدا البيزنس فودافون بيزنس. فعندها خطوط بيزنس فساعتها كنا بنعمل عايزين نعمل نقلبها اونلاين، الناس تتعامل معانا على البيزنس اونلاين. فساعتها طبعا بعيدا عن التريقه اللي احنا اخذناها وايه الهبل اللي انتوا بتقولوا ده والكلام ده ما ينفعش، والله بالنص كده في عملاء قالت كده بالنص، انا مشغلك عندي عشان تجي لي وقت ما انا عايز عشان انا اعمل حاجه اونلاين. يعني قالوا بالنص كده لبعض الزملاء في خدمه العملاء. ففي 2013 كان عندي بادجت قليله جدا،
فقلت انا هعملها ايه؟ فقلت انا هعملها طبيعي على فيسبوك، سوري على لينكد ان وعلى جوجل ديسبلاي نتورك، لان ده الشيء الاساسي اللي انا متاكد ان البيزنس هيجيبه. واتبقى معايا مبلغ صغير قلت اجرب احطه على الفيسبوك. ايرونيكلي انف ان اكتر من 60% من الليدز اللي جات لي في البي تو بي جولي عن طريق فيسبوك، مش عن طريق جوجل ديسبلاي نتورك او عن طريق لينكد ان. فلما قعدت ديك ديبر اعرف ايه اللي حصل، اكتشفت ان هو حضرتك يا استاذ امير، حضرتك مدير مصنع او سجل ميكر في المصنع، حضرتك لما بتروح بالليل بتعمل ايه؟ بطلع على انستغرام سكرول بقى طبعا، حركة الصباع بتتحرك الصباع ده بالظبط. لما بيجي لك حاجه ليها علاقه بالمكتب بتقول لا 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 انا في اجازه دلوقتي، ولا بتقف وتبص عليها؟ لا بقف ابص عليها. طب شكرا جزيلا، اعتقد انا كده النقطه بتاعتي خلاص خلصت كده. بس ففي الاول وفي الاخر احنا بنماركت لبني ادمين، فالبني ادم فين؟ انا بروح له. صحيح اخ ياسر، البني ادم اللي على تيك توك واللي على فيسبوك ده اليوث او الشباب. انا بقى عايز الباير اللي في الشركه اللي في امريكا اللي انا تارجتنج، يعني ما اعتقدش انه هيبقى قاعد على تيك توك. يعني الباير ده واحد بيزنس، يعني وجهه نظري يعني. انا بقى على تيك توك ولادي في مصر هنا. انا شفت الفيسبوك في البيزنس كان فيري سكسسفل، انا شفت اللينك الانستغرام في البيزنس كونسلتنسي، وتش حاجه غريبه جدا بالنسبه لي ان الكونسلتنسي بيزنس اللي هو اصلا شغلانه اصلا سخيفه. احنا كونسلتنس دي العالم مش عارفهم ابيض وجلسين وكده بيقعدوا يخشوا في تفعيص الحاجات، اتس سكسسفل على انستغرام. فحضرتك اضرب الكلاينت بتاعك. بس اللي انا اقصد اقوله ايه، لو كلاينتك على تيك توك هيبقى على تيك توك. انا اللي انا متاكد منه ان هتلاقيه على فيسبوك وعلى على على الانستغرام جنب لينكد ان، فاكر لينكد ان. بس ده ليه ابروتش، لو انستغرام انت لو كان تاكل الديسيجن ميكر بتاعه على الاقل السوق في مصر هنا معظمه ستات، فهم دي يلجو اكتر في انستغرام. لو رجاله عايزين تفاصيل دي يلجو اكتر تو فيسبوك، حيث تشوف الصوره تحتها الكلام وتحتها الوصف بيركز معك. ثانك يو فيري ماتش. اخ ياسر بحب بس احكي شغله للاخ امير اجاوب عليها اذا بتسمح لي. تفضل. طبعا تفضل استاذ محمد. شكرا. اخ امير، هو القصه مش بس انا طبعا بايد الاخ ياسر 100%، بس القصه هي مش بس نفكر دائما بانه تشانل هاي للسيلز. احنا بنستخدم التشانلز كمان عشان تو بيلد ريليشن شيب، فهي ديبندز على الاوبجكتيفز. فممكن يكون لك تواجد على فيسبوك والهدف منه هو بس تو انهانس ذا فاكتوري ريليشن شيبس بالسوق، يعني انا اقوي اسم المصنع بشكل عام. لما بفكر افوت بي تو بي او افكر اروح مكان ثاني، بتكون الشانل تبعتي مغذيه وصار في عندي اكسبيرينس بالناس كيف ممكن تتعامل معي. فهي مش موضوع مناسب او لا، هي ديبندز على الكونتنت اللي انا بقدمه. يعني اعطيك مثال، ان جي او مثلا، ما بتنزل ان جي او تقعد كل سنه تشتغل بأوبجكتيف اللي هو ريتش، بس بدها توصل لأكبر عدد ممكن من الناس علشان تعمل براندنج، مع العلم انه هي ما بتبيع. طب الـ NGO شو لها دخل بانها تكون متواجدة على السوشيال ميديا؟ هي فقط لبراند تعمل براندنج افضل للاسم تبعها، وهي ما لها عملاء اساسا. يعني هي NGO شركة او مؤسسة غير ربحية. فالفكرة انه الأوبجكتيف ممكن يكون فقط تقوية الاسم بالسوق او بناء علاقات افضل مع البوتنشلز. فديبنز عن الاوبجكتيف تفرق معانا شو نوع الشانل اللي بنستخدمه. مفهوم. شكرا. طبعا يعني شكرا زي ما حضرتك قلت بالظبط يا استاذ محمد. وفي يعني الاوبجكتيفز كتيره، بس تاني نرجع نقول انا موجود حيث يوجد العميل. لو لاي سبب من الاسباب يا استاذ امير اكتشف ان العميل بتاع حضرتك موجود على اذا بيع في الخليج مثلا، هقول لك جوه على طول للتويتر، خصوصا لو السعوديه مثلا. السعوديه عندهم تويتر هتجو عمان، هقول لك جو سناب شات. هتجو امارات هقول لك جو انستغرام. فايت ديبندز وير ذا كاستمر از. شكرا. ممكن بقى استسمحكم كلنا نفتح الكاميرات بعد اذنكم عشان ناخد الصوره الختاميه
وانا بجد والله كان ليا شرف جدا جدا ان انا اكون كنت معاكم النهارده، ومتشوق جدا ان احنا ان شاء الله نتقابل في الكورس الثلاث ايام باذن الله، ونتعرف اكتر على بيزنسز ونخش في اعماق البيزنس مع بعض. اتمنى ان يكون الكورس كان ذا قيمه وذا تاثير كبير للبيزنسز بتاعتنا. وبجد والله انا يعني على قد ما انا مبسوط ان انا كنت معاكم، وعلى قد ما كنت زعلان احنا ما بنتكلمش مع بعض، انا بحب الرغي عاده، بحب نتكلم مع بعض بشكل اكتر وانتراكت مع بعض، وكان نفسي اتعرف على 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 شركاتكم وعلى الاندستريز بتاعتكم، واقدر يكون ليا يعني كونتريبيوشن ولو قليل في كل بيزنس من حضراتكم. بس ان شاء الله هنعمل كده بشكل اكبر لما نتقابل باذن الله في الكورس الطويل. هفكركم ما تنسوش dancing with the competition framework، ما تنسوش ال customer framework، ما تنسوش ال market business digitalization يمشي ازاي. وانا انا ياسمين عايز تقول حاجه، وانا هقعد اصوركم ياسمين بتتكلم، فكل ده باصص للكاميرا ومبتسم طول الوقت اعمل كده عشان تطلع غريبه. ياسمين اوكي طيب. اول حاجه طبعا انا احب اشكر جميع الحضور سواء من مصر او من الاردن، واتمنى ان تكون السيشن كانت مفيده. طبعا ياسر كان بيمنشن ان في تدريب، فعلشان اللي مش عارف لسه، هو التدريب اللي هيكون موجود هيبقى انتنسيف لمده 3 ايام، وده للبنفيشيريز بتوع جيتكس ميناتكس فقط، الشركات اللي اوريدي بتستفيد من خدمات المشروع. هيتم الاعلان عن التدريب ومواعيده خلال الاسبوع ده ان شاء الله، علشان يبقى خلال الاسابيع القادمه. طبعا احنا هنبتدي ب يعني اول راوند، وبعد كده لو في اقبال اكتر او كده ممكن نعمل راوندز بعد كده. برضو من الحاجات اللي يعني أنا هشاركها مع الشركات بالذات في مصر، وطبعاً ممكن علا تبقى بتشاركها في الأردن، إحنا عندنا زي ويب سايت best practices، شوية كده نقاط يعني ممكن الشركات تاخدها في اعتبارها، وبالتالي أنا هبعتها للشركات من عندنا، وبالتالي تقدر تبص عليها وتشوف إذا كانت الحاجات دي تقدر تعملها لتطوير الويب سايت. الحاجة الثانية إنه هيبقى فيه هبعت زي فورم كده زي سيلف اسسمنت او سيلف ايفالويشن للشركات للكومباني ويب سايت، وبالتالي الشركه تقدر تبص لنفسها ومش لينا. وده طبعا انا هبعته لجميع الحضور ان شاء الله على هو الويب سايت اللي موجود ده للشركات اللي عندها ويب سايت، هل هو متكامل مش متكامل، ايه نقاط الضعف ايه نقاط القوه، وده علشان بس كل شركه تقدر تشوف ايه اللي محتاج يحصل له تطوير حتى قبل ما تبتدي تفكر ان هي تشتغل مع اي كونسلتنت او اي شركه تساعدها في ده. اشكركم جميعا، وانا هرجع الكلمه تاني لياسر علشان اكشلي قبل ياسر، لو استاذ محمد ابو السعود لو عندك اي كومنتس تانية قبل ما نرجع الكلمه لياسر وينهي الميتنج، لو في اي حاجه تانية حضرتك تحب انك تشاركنا بيها يا ريت تفضل. اول شيء بشكرك كثير ياسمين على هالفرصه الحلوه، بشكركم جميعا، انا تشرفت فيكم جميعا وانبسطت انه شفتكم، ولو ما زي ما حكى الاخ ياسر صعب نتعرف على على الجميع واحد واحد، ولكن بالإجمال كان يوم جميل. اللي بدي أحكيه بأنه المحاولة مهمة، والتحول للديجيتال بكل قوتنا أصبح ضرورة وأصبح ماست، بطلت أوبشن. وما ننسى أنه إحنا اليوم إحنا بنحكي دائما هناك ناس تبيع الأحلام وهناك من يبيع الآلام، فإحنا بالفاشن نبيع الأحلام ما بنبيع الألم. يعني مش واحد لا سمح الله صابوا مرض معين فمضطر يأخذ الدواء، بالنهاية نحن نبيع الأحلام، ومن يبيع الأحلام لازم يكون متواجد في كثير أماكن ونشط جدا على التسويق. فنتمنى لهم كل التوفيق وإن شاء الله نراكم قريبا. شكرا. شكرا أستاذ محمد. تفضل ياسر تفضل. والله زي ما اقول لكم انا يعني يمكن مجرد بس ان انا شفت وشوش حضراتكم عمل كونكشن بيننا وبين بعض،
وانا متاكد ان دي مش النهايه. انا سبت لكم الايميل بتاعتي، سبت لكم هسيب لكم حتى رقم التليفون بتاعي برضو، فيل فري في اي وقت اللي يحب يسال على اي حاجه. هقول لكم كلمه دايما بتزعل الناس مني، بس انا بتاخر في الرد، بس برد بس انا بتاخر في الرد عاده يعني، وانا موجود في خدمتكم دايما. واي حاجه لو عايزين مش عارفين توصلوا لي، وصلوا العلا، وصلوا لياسمين هيوصلوا لي. ياسمين بتعرف تجيبني؟ اي نعم، بطلع يعني تعالى هنا ياسر بتجيبني. فانا تحت امركم. واحنا عندنا ميزه بجد والله، يستغلوها بقدر الامكان، الا وهي وجود جهات مانحه بتساعد ان احنا نعمل تحول الديجيتال باسعار تقريبا ربع التكلفه اللي بتعمل بره. ودي فرصه ممتازه موجوده السنه دي، الله اعلم هتكون موجوده السنه الجايه ولا لا، فاستغلوها. هي مسألة اقتناص للفرص، سواء معايا مع محمد مع غيرنا، أهم حاجة استغلوا الفرص بتاعة الجهات المانحة في EBRD في مصر والأردن. مصر والأردن احنا متقاربين جدا في حاجات كثيرة جدا، كشعب وكثقافات وكطريقة عمل، فإحنا الاثنين لازم نستغل الفرصة عشان نقدر ننهض بلدنا احنا الاثنين في أسرع وقت ممكن. وشكرا جزيلا ليكو، وإن شاء الله في السيشن ياسمين هتشيلها معاكو. السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا يا ياسر، شكرا جزيلا، شكرا للجميع، شكرا. شكرا.